أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب غسل الدم. مانا بۇ قاننى يۇيۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. قاننى يۇيۇش. ئەمدى قان دېگەن ھەممىمىزگە مەلۇم، بۇ بىر نىجىس. يەنى قۇرئانى كەرىمنىڭكى دېگىنىدەك، دەمەن مەسفۇھەن دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى بۇ قاننىڭكى ئۆزى، يەنى ئېقىتىلغان، يەنى ئېقىپ ھېلىقى يېيىلغان بۇنداق قاننىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ھارام. ئۇ پاسكىنا. ئانداق بولغاندىكىن، يۇقىرىدىما ھەم قان چىقسا تاھارەت سالامدۇ، سالمامدۇ دېگەن مەزمۇندا ھەم توختالدۇق. ھازىر ئەمدى بۇ يەردىكى قاننىڭكى ئۆزى ئومۇم قان ئەمەس. پەقەت ئاياللاردىن ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە چىقىدىغان قاننى، بۇنى قانداق يۇيىمىز؟ بۇنىڭكى يۇيۇشنىڭكى ھۆكمى قانداق؟ قانداق شەكىلدە يۇيىمىز؟ يەنى، بۇ قانداق شەكىلدە، قانداق ئۇسلۇبتا مانا يۇيىمىز؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. بۇ يەردە قاندىن مۇتلەق مۇراد، يەنى ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدىكى قان. بەدەنگە، كىيىمگە، ئاياللارنىڭ كىيىمىگە ياكى باشقا يەرگە مۇنداق يۇقۇپ قالغان بولسا، مانا بۇنى يۇيۇشنىڭكى ھۆكمى نېمە؟ يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ بۇنى قانداق يۇيىمىز؟ ئەمدى چۈنكى ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى مانا تاھارەت ئالمىسا بولمايدۇ. تاھارەت ئالدى دېگەن گەپ پاكىز بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭكى ئالدىدىكى مانا شەرتلەرنىڭكى بىرسى نېمە؟ مانا تاھارەت پاكىز بولۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى بەدىنى ۋە كىيىمى پاكىز بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم ناماز ئوقۇسا، ئاندىن نامازچۇ مەقبۇل. بۇ بەدەن بىلەن كىيىمنىڭكى پاكىز بولۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ رۇكۇن. نامازنىڭكى رۇكۇنى. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا ئاشۇنداق بىر قاننىڭكى ئۆزى كىيىم-كېچەك ياكى بولمايدۇ بەدەن ياكى باشقا بىر جايلارنىڭكى ئۆزىگە مانا يۇقۇپ قالغان بولسا، بۇنى يۇيۇشنىڭكى ھۆكمى ۋە ئۇنىڭكى شەكلى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد ئىبن مۇسەننا. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا. يەھيا بولسا ھىشامدىن. دېدى ھىشام، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا پاتىمە. ھەدىسچۇ، بايانچۇ قىلىپ بەردى. كىمدىن؟ ئەسمادىن دەيدۇ ئەمدى. ئەسمادىن. يەنى ئەسمادىن نېمە قىلىپ بەردى ئۇ؟ مانا رىۋايەتچۇ قىلدى. قىلغاندىكى دېدى بۇ ئەسما، كەلدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا، نېمە قىلدى؟ بۇ يەرگە كەلدى دەيدۇ ئەمدى. ئەمدى، بۇ بىر ئايال كەلدى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ كىم ئۇ دېسە، يەنى بۇمۇ شۇ ئەسما دېگەن بىر ئايال كەلدى دەپ، مۇنداق رىۋايەتلەرچۇ باركەن ئەمدى. بۇ يەردىكى ئەسما، ئەسما بىنتى ئەبى بەكر. يەنى ئۆمەر، يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئاچىسى. كەلدى بىر ئايال، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغا نېمە قىلدى؟ كەلدى. ياكى بولمايدۇ باشقا بىر ئايال بولۇشى مۇمكىن. يەنى ئەسما بىنتى مۇنزىر دەيدۇ. بۇ ئايال كېپتۇ. كېپ بۇ ئايال دەپتىكى، أرأيت إحدانا تحيض في الثوب كيف تصنع دەپتۇ. ئايال كېلىپ. خەۋەر بەرسىلە، يا رەسۇلى، خەۋەر بەرسىلە، يەنى بۇ ئەرئەيتەنىڭكى ئۈستىدە يۇقىرىدا بىر قانچە قاتار دېيىلدى. خەۋەر بەرسىلە، يا رەسۇلۇللا. ئەمدى چۈنكى ئەرئەيتە دېگەن گەپ نېمە؟ ئەرئەيتە دېگەن، رائەيتە دېگەن كۆردى دېگەن گەپ. ئە دېگەن گەپنىڭ ئۆزى ئىستىپھام. ئايا كۆردىمۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ نېمە ئۈچۈن خەۋەر بەردى دەيمىز دېسە، چۈنكى بىر ئادەم بىر نەرسىنى كۆرگەن بولسا، ئۇنىڭغا لازىم بولغان نەرسە نېمە ئۇ؟ ئۇنى خەۋەر بېرىش. ئانداق بولغاندىكىن بۇ يەردە لازىمنى نېمە قىلىمىز؟ ئىرادە قىلىمىزكى، يەنى ئەخبىرنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇ زاماننىڭكى، شۇ زاماننىڭ ئۆزىدە، يەنى ئەرئەيتە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ بىر جۈملە بولۇپ، بۇ جىمنىڭكى ئۆزى پەقەت ئاشۇ، مانا، مۇزەككەر مۇخاتەپنىڭكى ئۈستىگە نېمە؟ يەنى زىبەرنىڭ ئۈستىگە مەبنى. مەبنى بولغاندىكىن، داۋاملىق ئەرەئەيتە دەپ كېلىدىكەن. ئۇنىڭدىكى، مەسىلەن، يا ئىككى ئادەمگە، يا كۆپلۈك، يا ئەر-ئايالغا قىلماقچى بولسا، مۇشۇنداق دەۋېرىدىكەن. ئەرەئەيتەكۇم، ئەرەئەيتەك، ئەرەئەيتۇكى، ئەرەئەيتۇكە، ئەرەئەيتۇكۇننە دەپ كېلىدىكەن. بۇ بىر ئەرەبلەرنىڭكى بۇ سۆزنى قوللىنىشتىكى مەن ئادىتى شۇكەن. بىز ئالدىنقى دەرستە دېدۇق، ئۆتكەنكى دەرسلەردە. خەۋەر بەرسىلە، يا رەسۇلۇللا، بىزنىڭكى بىرىمىز، ئىھدانا دېگەن گەپ بۇ نېمە؟ ۋاھىدۇننىڭكى مۇئەننىسى ئىھدا. نا دېگەن بىز دېگەن گەپ بولدى، بۇ مۇبتىدا. تەھىدۇ فىس سەۋبى جۈملىچۇ خەبەر. بىزنىڭكى بىرىمىز، يەنى بىز ئاياللارنىڭكى بىرى. مانا ھەيز كۆرىدۇ، بۇ بىرىمىز نېمىدە؟ كىيىمدە. كىيىمدە نېمە كۆرىدۇ؟ ھەيزچۇ كۆرىدۇ. ئەمدى بۇلارنىڭكى ئۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى مانا توقۇمىچىلىق ۋە مۇشۇ كىيىم تىكىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ يەنە تۆۋەن بولغاندىكىن ئۇ كىيىمنىڭكى نېمىسى بەك ئاز. يەنى ئۇلارغا بولسا شۇ كۈندە ھېلىقى بىر قات كىيىم بولىدىكەن. ئۇنىڭدەك ھازىرقىدەك ئۇنداق ئۆيگە ئاپىرىپ دۆۋىلەپ، قاتمۇ قات ئۇنى مانى كىيىمەن، ئانى مانى كىيىمەن دەپ، تو دەپ، ئۇنىڭدا 10، 15، 20، 30 ئۆيگە ئېسىۋالىدىغان ئۇنداق ئىش يوق. ئۇلارنىڭكى نېمىسىدە، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى تۆۋەندە كېلىدۇ. مۇشۇ لىباس نېمىسىدە. بۇ، بۇلارنىڭكى كىيگەن كىيىمى، بەك بولسا شۇ، ھەر قېتىمدا بىردىن-بىردىن مۇنداق كىيىدىغان گەپكەن، ئۇنداق ئىككى پارچە، ئۈچ پارچە كىيىدىغان نېمە يوق. مەسىلەن، ئادەت كۆرگەن ۋاقتى باشقا قىلىدىغان، ئادەت كۆرمىگەن ۋاقتى باشقا كىيىدىغان، يەنى ھازىرقىدەك، مەن ئادەت كۆرگەن ۋاقتى ئىشلىتىدىغان ئۇنداق بىر نەرسە كېرەك، ئۇنداق يوق. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى بىرىمىز ھەيز كۆرىدۇ، بۇ بىرىمىز كىيىمدە. يەنى ئۆزىنىڭكى نورمالدا كىيىۋاتقان كىيىمى كىيگەن ھالەتتە ھەيز كېلىپ قالىدۇ. يەنى ھەيزنى شۇ ۋاقىتتا كۆرىدۇ. كۆرگەندىكىن دېمەك، ھەيز كۆرىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى قان كېلىدۇ، ئۇ كىيىمنىڭكى، ئۇ يەردىن ئۆزىنى كىيىمگە يۇقىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، بىزنىڭكى بىرىمىز ھەيز كۆرىدۇ، بۇ بىرىمىز دېگىنى، يەنى ھەيز كۆرگەن ۋاقتى ئۆزىدە قاننىڭ ئۆزى كىيگەن كىيىمىگىچۇ يۇقۇپ قالىدۇ. بۇنى قانداق قىلىمىز، يا رەسۇلۇللا؟ قانداق قىلىدۇ بۇ ئايال ئۇ چاغ ئۆزىدە؟ يەنى بۇنىڭكى زادى قاننىڭكى پاسكىنا ئىكەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. ئەمما بۇنى قانداق قىلىدۇ دېگىنى، يەنى قانداق قىلىپ ئۇنى پاكىزلەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى دېدىكى، تەھۇتتۇھۇ سۇممە تەقرۇسۇھۇ بىلمائى ۋە تەنزۇھۇ ۋە تۇسەللى فىھى. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى تەھۇتتۇھۇ، يەنى، ئۇۋىلايدۇ، بۇ ئايال، شۇ كىيىمنىڭكى ئۆزىنى ھەككە، يەنى سۈرتىدۇ دەيدۇ. يەنى ئاشۇ يۇققان كىيىمنىڭكى ھېلىقى ئۆزىگە بۇ ئايال شۇ كىيىمنى سۈرتىدۇ. ياكى شۇ قاننى شۇ باشتا سۈرتۈپ مۇنداق قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئايالنىڭكى ئۆزى، بۇ كىيىمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇنى، بارماقنىڭكى ئۇچىدا ئۇنى نېمە قىلىدۇ؟ مۇنداق تېرىدۇ. يەنى بارماقنىڭ ئۇچىدا ئۇنى سۈركەپ، يەنى، سىلاپ، ئۇنى چىقىرىدۇ. ۋە يۇيىدۇ، ۋە سۇممە تەقرۇسۇھۇ. ئاندىن كېيىن، يۇيىدۇ. بۇ ئايال شۇ، قاننىڭكى ئۆزىنى سۇ بىلەن نېمە قىلىدۇ؟ يۇيىدۇ. يەنى باشتا، كىيىمنىڭكى ئۆزىدىكى يۇقۇپ قالغان بولسا، ئۇنى قولدا مۇشۇنداق سۈركەپ، ئۇنى شۇ سۈرتۈپ، ئۇنى يۇمشىتىپ، يۇمشىتىپ، باشقا قېلىپ قالغان يەر بولغان بولسا، ئۇنى ئارقىدىن ئىككىنچى قېتىم سۇنى يۇيۇپ، ئاندىن كېيىن قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدا ئاپىرىپ، ئۇنى تەندە سۇ چاچىدۇ. يەنى سۇ چېچىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قايتىدىن يەنە بىر قاتار ناھايىتى نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ يۇيىدۇ. ۋە شۇنىڭ بىلەن بۇ ئايال مانا بۇ كىيىمنىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ نامازچۇ ئوقۇيدۇ. ئاشۇنداقتا ناماز ئوقۇسا بولىدۇ. چۈنكى مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق، بۇ كىيىمنىڭكى ئۆزى نېمە بولدى؟ پاكىزچۇ بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەھۇتتۇ، تەقرۇسۇ، تەنداھۇ دېگەن، مۇشۇ نېمە بار؟ مانا ئىبارەتچۇ بار. بىزنىڭكىدە بار، مەسىلەن، بىر نەرسە چىقارماقچى بولسا، مەسىلەن، ئالدىدىن، تاتىلايدۇ، سۈرتىدۇ، يۇمشىتىدۇ، شۇڭا تېخىمۇ چىقىم بېرىمەن دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەت بويىچە ئاندىكى سۇنى يۇيىدۇ، سۇنى چېچىپ، ئۇجا سىقىپ چىقىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا نېمە قىلىدۇ؟ سۇنى ئاپىرىپ چاچىدىغان گەپ. چېچىپ شارىدىپ چاقىۋاتتۇق دەپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. يەنى مۇشۇ لەپزىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە تەھۇتتۇ دېگەن، بۇنى سۈرتۈپ، يەنى قولنىڭ نېمىسى بۇ. تەڭدۇ سۇ چاچىدۇ، تەقرەزۇ سۇ بىلەن چېچىپ، يەنى قولىدا مۇنداق سۈركۈپ، بارماقتا يۇيۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى يەنە بىر نېمە بار؟ رەش، سۇ چاچىدۇ دېگەن بۇنداق رىۋايەتمۇچۇ بار. ئەمدى بۇ يەردە بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ بۇ يەردە باشتا ئۇنى ئاپىرىپ يۇمشىتىدىكەن، مۇشۇ سىلاپ، ئۇۋىلاپ. ئۇنىڭدىن كېيىن ئۇۋىلايدىكەن. ئۇنىڭدىن كېيىن سۇ چېچىپ ئۇ قىلىدىكەن، يا ھېلىقى بارماقنىڭكى ئۇچىدا تاتىلاپ ئۇ قىلىدىكەن، ئۇنىڭدىن كېيىن سۇ چاچىدىكەن، سۇ بىلەن يۇيىدىكەن، ئۇنىڭدىن كېيىن سۇنى چېچىپ مۇشۇنداق قىلىدىكەن. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن، مانا مۇشۇ لەپزى كېلىدۇ، كەلگەن ۋاقتىمىزدا بۇ يەردە ئاساسەن دېمەكچى بولغىنى، ناھايىتى پاكىزلەيسىز بۇنى دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى پاكىز قىلىڭ. يەنى ئۇنىڭكى ھېچقانداق قالدۇق، ھېچقانداق بىر نەرسە قالمىسۇن، پاكىز بولسۇن دېگەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە گەپنىڭكى نېمىسى ئاساسىي مۇشتاقچۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن قاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پاسكىنا. ئۇنى چىقارمىساقچۇ بولمايدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ ئەمدى. ئەمدى ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە بۇنى قانداق يۇيىدۇ ئەنە؟ ئۇ ھېلىقى ئانداق يۇيۇشتىن باشقا ئەنە بۇ كىر يۇيۇش ماشىنىسىغا سېلىپ، ئالاھىدە سوپۇننىڭ نەچچە خىلىنى ئىشلىتىپ، تازا پاكىزچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ تېخىمۇ نېمە ياخشى ئەمدى. 228-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبۇ مۇئاۋىيە. دېدى بۇ ئەبۇ مۇئاۋىيە، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھىشام ئىبن ئۇرۋە، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، كەلدى پاتىمە، ئەبى ھۇبەيشنىڭكى قىزى بولغان پاتىمە دېگەن ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، ئىننى ئىمرەئەتۇن ئۇستەھاز فەلا ئەتھۇر، ئەفەئەدەئۇ سالاتە دەپتۇ. جەزمەن مەن بىر ئايالدۇرمەنكى، مۇستەھاز قىلىنىمەن. مۇستەھاز قىلىمەن، ئەمما نېمە قىلمايمەن، ئادەت تۈگىگەندىن كېيىن پاكىز بولمايمەن. يەنى ئۇ ئادەت كېلىۋېرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئايا، مەن نامازنى تەرك ئەتسەم بولامدۇ؟ نامازنى ئوقۇمىسام بولامدۇ؟ دەپ، مېنى مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئىننى ئىمرەئەتۇن ئۇستەھاز. ئەمدى ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە ھازا يەھىزۇ دېگەن گەپنىڭكى ئۆزى يا ھازا يەھىزۇ، ھەيز ۋە ھەۋز دەپ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى سۇ ئاقتى دېگەن مەنىدە. سەيلان، سالە يەسىلۇ، يەنى سۇ يا قان، بىر نەرسە مۇنداق ئاققان بولسا، ئېرىقتەك بۇنداق نەرسىنىڭكى ئۆزىگە، بۇنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ ھەۋز، يەنى ھەيز دەيدۇ. شۇڭا كۆلنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ھەۋزۇن دەپ مۇشۇنداقچۇ ئاتايدۇ. ھەۋزۇن ھىيازۇن دەپ، چۈنكى سۇ سىرقىپ كېلىدىغان، يىغىلىدىغان بىر جاي بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە ھەيز دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازا يەھىزۇ دەپ كەلگەن بولسا، بۇنى ئەر كىشى ئىشلەتمەيدۇ، پەقەت ئاياللارغا ئىشلىتىدۇ. شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ھېلىقى تا ئىشلىتىدىغان گەپ يوق، ما تەلەپپۇزدىكى ئۆزىدە. بۇنى پەقەت تاسىز ئىشلىتىدۇ. چۈنكى بۇ ئەر كىشىگە ھەيز كۆر دەپ ئىشلىتىلمىگەندىكىن، بۇ يەر پەرق قىلىدىغان ئىش ئۈچۈن يوق. ئەمدى بۇ يەردە ھەيز دېگەن نېمە؟ ھەيز دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاياللارنىڭكى ئۆزى ئاللا ئاشتاق ياراتقان. ھەر ئايدا ياكى 20 يا مەلۇم مۇددەتتە، يەنى ھەر ئايدا بىر قېتىم، شۇ ئەتراپتا شۇ ئاياللارنىڭكى رەھىمىسىدىن كېلىدىغان بىر قان بار. شۇ ئۇ ھەيزنىڭكى كېلىدىغان قاننىڭكى ئۆزى نەدىن كېلىدۇ؟ رەھىمدىن كېلىدۇ. رەھىمدىن پاكىزلەشتىن ئىبارەت بولغان داۋاملىق يەڭگىللەپ، يەنى يېڭىلىتىش ئۈچۈن، يېڭىلاش ئۈچۈن، مانا ئۇ يەرنى ئاللا تائالا ئاشۇنداق ئايدا بىر قاتا يا 20-30 كۈندە بىر قاتا ياكى بىر ئىككى ئايدا يا بەش-ئالتە ئايدا مۇشۇنداق كېلىدىغان ئىشچۇ بار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەيزچۇ دەيمىز. ئەمدى ئىستىھازە دەيدىغان بىر نېمە بار ئەرەبچىدە، ئىستىھازە دەيدۇ. ئىستىھازە دېگەن بۇ نېمە ئاياللار كېسىلى دېگەن گەپ بىزدىكى ئۇيغۇر تىلىدا. يەنى ئىستىھازە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئىستىھازە بولۇپ قالدى دېگەن دەپ مۇنداق ئىشلىتىپ كەلسە، ئۇستاز دېگەن شۇ. يەنى ئادەتتەك، يەنى ئادەتتە كۆرگەندىكىدەك ئاشۇنداق قان داۋاملىق نېمە قىلىپ توختىماي كېلىپ تۇرىدىغان گەپ. بۇ نېمە ئاياللار كېسىلى؟ يەنى ئاياللار نېمە قالدى؟ ئاغرىپ قالدى، كېسەل بولۇپ قالدى. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مەسىلەن، ئادەت كۆردى دېگەن گەپنى كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم دەيدىغان ئىشمۇ بار. بۇنداق بىر تەلەپپۇز. لېكىن بۇ ئىشلەتكەن تەلەپپۇزنىڭكى ئۆزى بۇ ئاياللارغا نىسبەتەن توغرا بولمىغان گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەرەبچە تىلدا كېسەل بولۇپ قالدى، ئاغرىپ قالدىم دەپ مانداق دەپ ئىشلەتكەن بولسا، بۇنى مەرىض ۋە سەقىمدىن ئىبارەت بولغان ۋە ئىللەتتىن ئىبارەت بولغان بۇ تەلەپپۇزنى ئىشلىتىدۇ. بۇ تەلەپپۇز، يەنى بۇ نېمە؟ يەنى ئاياللارنىڭكى ئادەت كۆرمىگەن ۋاقتىدىكى باشقا كېسەللەر، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەممىنى بۇنداق دەپ ئىشلىتىدۇ. ئەمما ئاياللار كەلگەن ۋاقتىدا ھەيز دەپ ئىشلىتىدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بۇ نېمە؟ يەنى بەزى تىللاردا، بەزى يەرلەرنىڭ ئۆزىدە مەن كېسەل بولۇپ قالدىم، ئاغرىپ قالدىم دەپ مانداقچۇ ئىشلىتىدىغان ئىشچۇ بار. بۇ ئانى تەرجىمە قىلىپ، ئانىغا ئىشلىتىشتە تازا توغرا بولمىغان بىر گەپ ئەمدى بۇ. ھازىرقى يېڭى دەۋرنىڭ ئۆزىدە، ئەرەبلەرنىڭ ئۆزى ھەيز دەپ ئىشلەتمەي، دەۋرەت شەھرىيە، يەنى ئايدا بىر قاتار ئايلىنىپ كېلىدىغان ئادەت دەپ مۇنداق ئىشلىتىدۇ. ئەسلى بۇ توغرا ئادەت دەپ كەلگەن. يا مەن ئادەت كۆرۈپ قاپتىمەن دېسە، بۇمۇ بىر توغرا ئىش ئەمدى. شۇڭا بۇ يەردە كېسەل بولۇپ قاپتىمەن دېگەن گەپكە ئاساسەن، بەزى ئادەملەرنىڭكى ئۆزى، مانا بۇ ئاياللارنىڭكى ئۆزى كېسەل بولۇپ قالسىمۇ ناماز ئوقۇيدۇ. چۈنكى ئاغرىپ قالسا، نەدە ناماز ئوقۇماڭ دەپ بار دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق چىقمىغان گەپچۇ بولغان ئەمدى. ما يەردە ئەمدى ئۇستاھازە دەپ مۇنداق دەپ كەلدى. بۇ يەردە بۇ لەپزىنىڭكى ئۆزى، بۇ كەلىمىنىڭ ئۆزى مەجھۇل پېئىل. ئەسلىدە ئەستەھىزۇ، مەن ئىستىھازە بولۇپ قالىمەن دېسە بولاتتى. ئۇنداق دېمەي، ئەرەبلەرنىڭكى ئادىتى بويىچە ئۇستاھاز دەيدىكەن، بۇنىڭكى پائىلى ھەممىسىگە ھېلىقى مەلۇم بولغاندىكىن، ئۇنى ئاپىرىپ، مەن ئىستىھاز قىلىندىم دېگەن گەپكەن. ئىستىھاز قىلىندىم دېگەن، يەنى ئىستىھاز قىلغۇچى بار. ئۇ نېمە؟ تەبىئىي بىر بولۇۋاتقان ئىش، يا تەبىئىي بىر كېسەللىك، بەدەننىڭ بۇزۇلۇشى بىلەن بولۇۋاتقان ئىش. يەنى ئاللا تائالا شۇنداق بەركەتكەن ئىش. شۇنىڭكى سەۋەبى بىلەن مەن شۇنداق بولۇپ قالدىم، يەنى بولۇندۇم دەپ مۇشۇنداق ئىشلىتىدىكەن، بۇنىڭ مەلۇمى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۇستاھاز دەپ ئىستەپئەلە بابىدا كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئادەتتىن سىرتتىكى ۋاقىتتا، يەنى ئادەت كۆرمىگەن ۋاقىتتا داۋاملىق كېلىپ تۇرىدىغان ئاياللارنىڭكى شۇ نېمىسىدىن، بۇنى نېمە دەيدىكەن؟ ئەرەب تىلىنىڭ ئۆزىدە ئىستىھاز دەپ ئاتايدۇ. يەنى ئاياللار كېسىلى دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ما يەردە ئىننى ئىمرەئەتۇن ئۇستاھازۇ فەلا ئەتھۇر دېگىنىچۇ شۇ. پاكىز بولمايمەن. ئانداق بولغاندىكىن نامازنى مەن ئوقۇمىساممۇ بولامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا. ياق، بولمايدۇ. نامازنى ئوقۇمىسىڭىز قەتئىيچۇ بولمايدۇ. نامازنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا ئاشۇ ئىستىھازە بولۇپ، كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قانداق قىلىسىز؟ ئوقۇيسىز. نېمىشقا؟ ئىننەمە زالىكى ئىرقۇن. پەقەت بۇ سىلدىن كەلگەن، مۇشۇ ئادەتتىن باشقا ۋاقىتتا، ئادەت ئەمەس نەرسە كەلگەن، بولمىغان ۋاقىتنىڭ ئۆزى كەلگەن ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزى بىر تومۇردىندۇر. تومۇردىندۇر. يەنى سىزنىڭكى شۇ ۋاقىتتا كەلگەن قاننىڭكى ئۆزى رەھىمىدىن كەلمەي، سىزنىڭكى بەدىنىڭىزنىڭكى ئىچىدىكى رەھىمنىڭكى ئىچى يا رەھىمنىڭ يوللىرىدىن بىرەر بىر نېمە، بىر ھېلىقى تومۇرنىڭكى ئۆزى زەخىملىنىپ، تېشىلىپ، شۇ يەردە چىققان قان بۇ دەيدۇ. بۇ قان. ئەمەس، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ھەيز ئەمەس. ھەيز نەدىن كېلىدۇ؟ يەنى رەھىمدىن كېلىدۇ، ماۋۇ تومۇردىن كېلىدۇ. يەنى ئاشۇ رەھىمنىڭكى، ئاشۇ ئىچلىرىدىكى نېمىدىن. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. قاچانكى كەلسە، ئالدىنى قىلىپ كەلسە، سىزنىڭكى ھەيزىڭىز. يەنى سىزنىڭكى ئادىتىڭىز بار. يەنى ئالدىنى قىلىپ كەپتۇ. يەنى سىزنىڭكى ھەر ئايدا بۇرۇن كۆرىدىغان بىر ئادىتىڭىز بار. يەنى ھەر ئايدا، پالانى، بۇ ئاينىڭكى مانچىنچى كۈنى يا پالانى كۈنى دەپ، ئاشۇنداق كېلىدىغان بىر ئادەت بولىدۇ. يەنى داۋاملىق شۇ ئايدا بولىدىغان. يەنى شۇ ئادەتنىڭكى ئۆزى، يەنى شۇ ئاشۇنداق كېلىپ تۇرسىمۇ، مەسىلەن، ھەر ئاينىڭكى 5- يا 15-كۈنى مۇشۇنداق كېلىدىكەن ئاسماندىكى ئاي ياكى نېمە بويىچە. ئانداق بولغاندىن كېيىن سىز شۇ كۈننىڭكى ئۆزىدە يەنە داۋاملىق كېلىۋاتىدۇ-دە، كەلگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن كەلگەن بولسا، سىزنىڭكى ئادەت كۈنىڭىز كەلگەن بولدى. بۇنى شۇنداق ھېسابلايسىز. شۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىسىز؟ نامازنى تەرك ئېتىسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەت كەلگەن بولدى. ئۇنى ھەر ئايدا 5-كۈنى يا 15 يا 13 كەلگەندىن كېيىن، ئۇ چاغدا مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە داۋاملىق كەلدى بۇ. كېلىپ، ئەمدى شۇ ئاينىڭكى 5-كۈنى كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق قىلسا، يا چارشەنبە كۈنى مەسىلەن دەيلى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سىز نېمە قىلىسىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، مېنىڭكى بۇرۇن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئادىتىم كېلىدۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى ئادەت دەپ ھېسابلاپ، ئۇ چاغدا نامازنىچۇ ئوقۇمايسىز. ئۇ چاغدا نامازنىچۇ ئوقۇمايسىز. نامازنىچۇ ئوقۇمايسىز. قاچانكى ئەمدى كەينى قىلغان بولسا، بۇ سىزنىڭ ھەيزىڭىز. يەنى سىزنىڭكى ئادەتتە كۆرۈۋاتقان، مەسىلەن، پەيشەنبە كۈنى دەيدۇ يا پالانى كۈنى، شۇ كۈننىڭكى ئۆزىدە ھەر ئايدا شۇ ۋاقىت كېلىدىكەن. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نامازنى تەرك ئېتىسىز. ئەمدى بۇ ئادەتنىڭ ئۆزى، مەسىلەن، پەيشەنبە كۈنى يا 5 كۈن، يا 7 كۈن، يا 8 كۈن، يا 6 كۈن، يا 3 كۈن مۇنداق قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيشەنبە، مەسىلەن، باشلانغان بولسا، مەسىلەن، دۈشەنبە كۈنى توختايدۇ يا چارشەنبە كۈنى توختايدۇ دەپ مۇشۇنداق بىلگەن بولسىڭىز، مانا چارشەنبە كۈنى كېلىپ ئاخىرى قالدىما؟ كەلگەن ۋاقتىڭىزدا ئۇ ئادەت كېلىپ تۇرسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز نېمە قىلىسىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۇيسىز، نېمىنى؟ سىزدىن قاننى يۇيسىز. مانا، ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە فاغسىلى ئەنكى دەمە دەپ بار. ئەمدى بۇ يەردە يۇيۇنىسىز دېگەن گەپ يوق. غۇسۇل قىلىسىز دېگەن گەپ يوق. ئەمما باشقا رىۋايەتتە نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق سىزنىڭكى ھەيزىڭىز تۈگىگەن ئاشۇ كۈن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىزچۇ يۇيۇنىسىز. مانا غۇسۇل قىلىسىز. چۈنكى ئاياللارنىڭكى ئۆزى ئادەت كۆرگەن ۋاقتى ئۆزىدە، ئادەت توختىغان ۋاقتى ئۆزىدە يۇيۇنۇش نېمە ئۇ؟ پەرز. ئۇنى دەرھال كېچىكتۈرۈشكە بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ھەدىسنى مەن تەپسىرلىگەندىكىن باشقا ھەدىسكە ئاساسەن، ما ھەدىس يوق قالغانكەن، ئۇنداق بولغان بولسا بۇ يۇيۇنمايلا قاننى يۇيۇپ ناماز ئوقۇساق بولىدۇ دېگەن گەپ ئەمەس. باشقا ھەدىستە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇيۇنىسىز، شۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە قان كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قان ئۇ يەر بۇ يەرگە بەدەنلىرىنى كىم كەلسە ئوقۇسا، ئۇنى يۇيىسىز. ئۇ چاغدا نېمە قىلىسىز؟ نامازچۇ ئوقۇيسىز. ئاندىن كېيىن قاننى يۇيۇۋېتىپ نېمە قىلىسىز؟ نامازچۇ ئوقۇيسىز، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى ئاياللار كېسىلىپ قالغان ئاياللارنىڭ ئۆزى مانا مۇشۇ شەكىلدىچۇ قىلىدۇ. مۇشتاقچۇ قىلىدۇ. دېدى بۇ ھىشام ۋە دېدى مېنىڭ ئاتام. يەنى ماڭا دەپ بەردى دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئاندىن؟ ئاندىن كېيىن تەرەت ئالىسىز. ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگەن نامازغا ئاندىن كېيىن غۇسۇل قىلىپ، قاننى يۇيۇپ، تەرەت نېمە قىلدىڭىزما؟ تەرەت ئالدىڭىزما؟ ناماز ئوقۇدىڭىزما؟ بۇ نامازنىڭكى ئىشمۇ شۇ. ئەمما يەنە بىر ۋاقىت قالغان قانداق بولىدۇ؟ بۇ تارەت، بۇ بىر نەرسە كېلىۋەرسە، بۇ تارەت سىنىپ كەتتى دېگەن گەپنى قانداق ئوقۇيمىز؟ تەرەت ئالمامدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسە، ئاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەرەت ئالىسىز ھەر نامازغا. يەنى ھەر ناماز، يەنى پەرز نامازنىڭكى ھەر قانداق، يەنى بەش ۋاقىت ناماز بار. ھەر بىر بەش نامازنىڭكى ئۆزىگە سىز نېمە قىلىسىز؟ تەرەتچۇ ئالىسىز. ھەتتاكى كەلگەن شۇ ۋاقىت. يەنى ئاشۇ ۋاقىتنىڭكى، يەنى ئاشۇ ئادەت كۆرگەن ۋاقتىڭىز كەلگۈچىلىك بۇ ئىشنى مۇشتاقچۇ داۋاملاشتۇرىسىز. يەنى دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى سۇممە تەۋەددەئى لىكۇللى سالاتىن دېگەن بۇ تەلەپپۇز بار. ئەمدى بۇ مۇشۇنداق ئىستىھازە بولۇپ قالغان ئاياللار، يەنى مەزۇر بولۇپ قالغان كىشىلەر. مەسىلەن، مەزۇر بولۇپ قالغان كىشىلەر قاۋۇ؟ مەزۇر بولۇپ قالغان داۋاملىق يەل چىقىپ تۇرىدىغان، مانا سۈيدۈك ئېقىپ تۇرىدىغان، قان ئېقىپ تۇرىدىغان، جاراھەتتىن مۇشۇنداق يىرىڭ ئېقىپ تۇرىدىغان، مۇشۇنداق كېسەللەر بار ئەمدى. شۇ كېسەللەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ مەسىلەن، داۋام بۇرنى قانايدۇ، بۇ يېرى چىقىپ تۇرىدۇ، قىپ تۇرسا ھازىر چىقىپ تۇرىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەزۇر، يەنى ئۆزۈر دەيمىز. بۇ ئادەملەر مانا ناماز ۋاقتى كەلگەن ۋاقىت قانداق قىلىدۇ؟ مانا بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. تەرەتنى قانداق ئالىدۇ، قانداق تەرەت سىنىدۇ دېگەنلىكتە. مانا ئىمام شافىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كۆز قارىشى شۇ قاتاردىكى. بۇنداق ئادەم، شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزى ھەر پەرز نامازنىڭ ئۆزىگە بىردىن تەرەت ئالىدۇ دەيدۇ. ما ھەدىسنىڭ زاھىرىغا قاراپ. ئانداق بولغاندىكىن بۇ ئايالنىڭ ئۆزى، مەسىلەن، ھازىر بامداتنى ئوقۇماقچى. بامداتتا كەلگەن ۋاقتىدىكى شۇ بامداتتىكى تەرەت ئالىدۇ، شۇ پەرزنى ئوقۇيالايدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە باشقا پەرزنى ئوقۇيمەن يا قازاسى قىلىمەن ياكى نېمە دېسە، ئۇ بولمايدۇ. ئۇنى ئوقۇيالمايدۇ. يەنە ئۇنىڭ تەرەتچۇ ئېلىش كېرەك دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمما بىز نېمە دەيمىز؟ بۇ يەردە كۇللى سالاتىن بىلەن، كۇل بىلەن سالاتنىڭكى ئوتتۇرىسىدا بىر مۇزاپ مەھزۇپ. ئۇ نېمە دېگەن گەپ؟ لىكۇللى ۋاقتى سالاتىن. ھەر نامازنىڭكى ۋاقتىغا تەرەت ئالىسىز دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بىز ھەنىپىي مەزھەپتە بۇنى چۈشىنىمىز. بۇنى بۇنداق چۈشىنىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا يەردە يەنە مۇشۇ قىلغان بۇيرۇقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىس ھەدىسنى تەسۋىرلەيدۇ دەپ بىز نېمە قىلىمىز؟ مۇشۇنداق ئادەت كۆرۈپ داۋاملىق مۇشۇنداق كېلىپ تۇرىدىغان كېسەل ئاياللار، مەزۇر، ئۆزرى بار ئاشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ھەر ۋاقىتنىڭكى، ھەر نامازنىڭكى ۋاقتىغا تەرەت ئالىدۇ. مەسىلەن، پېشىن شۇنداقلا كىرىدىما؟ كىرگەن ۋاقتىدا يا كىرىشنىڭكى ئالدىدا، مانا، تەرەت ئالىدۇ. ئەمما كىرىشنىڭكى ئالدىدا ئوقۇيالمايدۇ نامازنى. شۇ كىرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ ۋاقىتقا ئالىدۇ. شۇ ۋاقىت ئالغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئاشۇ قان كېلىپ تۇرسىمۇ، بىلە چىقىپ تۇرسىمۇ، تارەت سىنمايدۇ. ئۇنى ئېۋېتىپ يۇيۇپ، مۇشۇنداق ناماز شۇ ئوقۇيۋېرىدۇ. ئوقۇيۋېرىپ، شۇ ۋاقىتنىڭكى چىققان قەدەر بۇ ئادەم شۇنداق قىلىپ تۇرسىمۇ، تارەت سىنمايدۇ. بۇ ئادەمنىڭ تارەت سىنىشى، ئاشۇ ۋاقىت چىقتىما، شۇ ۋاقىت شۇنداق چىققان ھامانەملا ئاندىن كېيىن تارەت سىنىپ كېتىدۇ. سىنىپ كېتىپ، ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە ئىككىنچى نامازنىڭ ۋاقتى كەلگەندە ئۇنىڭغا تەرەت ئالىدۇ. مانا تەرەت ئېلىپ، مانا ئۇ چاغدا ئۆزى كېلىپ تۇرسا، مانا ناماز ئوقۇيۋېرىدۇ. يەنە شۇ نامازنىڭ ۋاقتى شۇنداق چىقتىما، بۇ ئالغان تارەتنىڭ ئۆزى تارەت سىنىپ كەتتى دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا قارايمىز. ئەمدى بۇنىڭدا تەپسىلىي ئەھۋالنىڭكى ئۆزى يەنە كىتابۇل ھەيز، بابۇل ھەيز دەپ بىر باب بار، ئىمام بۇخارىينىڭكى، مۇشۇ يەردە نېمە قىلىدۇ؟ تەپسىلىي دەيدۇ ئەمدى. بابۇ غەسلىل مەنىيى ۋە پەركىھى ۋە غەسلى ما يۇسىبۇ مىنەل مەرئەتى. بۇ مەنىنى يۇيۇشنىڭكى بابىدۇر. ۋە ئۇ مەنىنى ئۇۋۇلاشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ۋە بىر نېمەسى يۇيۇشنىڭكى بابىدۇركى، يېتىدۇ ئۇ نەرسە ئاياللاردىن. يەنى ئاياللاردىن يەتكەن بىر نەرسە بار. يەنى ئاياللارنىڭكى ھەيزىدىن يەتكەن، ئاياللار ھەيز كۆرگەن ۋاقىت ئۆزىدە مانا كېلىدىغان بىر قان بار. شۇ قاننىڭكى ئۆزى بىر نەرسە يېتىپتۇ، يەنى كىيىمگە يېتىپتۇ. يەنى ئۆزىنىڭ كىيىمىگە يا باشقا ئەر كىشىنىڭ كىيىمىگە، مىسالغا يېتىپ قېپتۇ. بۇنى نېمە قىلىش ئۇ؟ يۇيۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بابۇ غەسلىل مەنىيى ۋە پەركىھى. بۇ مەنىنى يۇيۇشنىڭكى بابى. يەنى مەنىنى بىر ئادەمنىڭكى ۋۇجۇدى چىققان مەنىنىڭكى ئۆزى يۇيۇشنىڭكى ئۆزى ۋاجىپمۇ، مۇستەھەپمۇ؟ ئۇنى يۇيۇشنى قانداق يۇيىمىز؟ مەسىلەن، مەنىنىڭكى ئۆزى قۇرۇق ۋە ھۆل بولىدۇ. ئىككى خىل بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مەنىنى يۇيۇشچۇ كېرەك. بۇ يەردە ئەمدى يۇيۇش كېرەك دەپ بۇ يەردە مۇتلەق گەپ قىلىپ قويۇشى ئىمام بۇخارىي بۇنىڭدا بىر ئىختىلاپ بولغاندىكىن، بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مۇشۇنداقچە قويغان گەپ. ئەمدى نېمىشقا ئىختىلاپ بار؟ چۈنكى ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، مەنىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پاكىز. ئۇنىچۇ يۇمىسىمۇچۇ بولىدۇ. ئۇنى يۇماي، مۇشۇنداق ھېلىقى بىر نەرسە چىقىرىپ، مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزىلەر، مەيلى، ئۇ مەنىنىڭ ھەممىسى پاسكىنا. پاسكىنا بولغاندىكىن ئۇنى قەتئىي يۇمىسىچۇ بولمايدۇ. كىيىم ياكى بەدەن بىر يەرگە يۇقۇپ قالسا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، دەيدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسىلەن، ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئائىشە ئەمدى رىۋايەت قىلغان، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ كىيىمنىڭكى ئۆزىدە شۇنداق ئۇگىلاپلا، نېمە قىلغان بىر رىۋايەتلەر بار. بۇنىڭغا ئاساسەن، ئاشۇ ئۇگىلاپلا يۇمايلا ئاشۇنداق يۇقۇپ قېلىپ قالسىمۇ، چىقىپ كەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان رىۋايەت بار. بۇنىڭغا قارىتا، ئاندىكى ئىمام شافىي قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى، بۇنىڭدا مەنىنىڭ ئۆزى پاكىزكەن، نىجىسچۇ ئەمەسكەن، دەيدۇ ئەمدى. ئەگەر مەنىنىڭكى ئۆزى نىجىس بولسا، ئىنساننىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭ ئۆزى نەدىن پەيدا بولدى؟ ئادەمنىڭ ھازىر چوڭ، ھەممە ئادەمنىڭ ئۆزى شۇ، ئاشۇ مەنىدىن پەيدا بولغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە ئەمەس، ئۇ پاسكىنىچۇ ئەمەس، دەپ مۇنداقچۇ قارايدۇ. بىزچۇ، بىز مەنىنى ئىككىگە قارايمىز. بىرسى ھۆل. ھۆل مەنى، يەنە بىرسى قۇرۇپ قالىدۇ. مەسىلەن، قۇرۇپ قالىدۇ، يەنى يۇماي بىر ۋاقىت ئۆتۈپ كېتىپ. بۇ ئىككىگە ئايرىپ، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇ ھۆل مەنى، ھۆل مەنى بولغان بولسا، ئۇنى يۇيۇش كېرەك. شۇڭا ئىمام بۇخارىي مەنىنى يۇيۇش ۋە ئۇنى ئۇگىلاش دېگىنى شۇ. ئەمما قۇرۇپ كەتكەن بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. بۇنى قۇرۇپ كەتكەن بولسا، قاراپ باقساق، قۇرۇپ كېتىپتۇ. يەنى ئەرزى قوپساق يا بىر نېمە بولۇپ، يا بولۇپ. شۇنىڭ بىلەن ئۇنى ئۇگىلاش بىلەن نېمە بولدى دەيمىز؟ ئۇنى پاكىز بولىدۇ دەيمىز ئەمدى. يەنى پاكىز بولىدۇ، يەنى ئۇگىلاش بىلەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇنىڭ بىلەن ناماز ئوقۇسىز، ئاللا قوبۇل قىلىدۇ دېگەن گەپ. ئەمما ئۆرپ-ئادەتتە، ئۇ ھەدىسى پاكىز دېگەنتى مەن، مۇنداق بىر يۇماي مۇشتاق، ھېلىقى مەنىنىڭ ئۆزى ئاشتاق، يۇيۇپ، مەن كىيىم بىلەن يۈرۈۋەرسەم، ئۇنداق تۇرۇڭ دېگەن گەپ ئەمەس. بۇ ئۆرپ-ئادەتتىكى ئىش باشقا، بىزنىڭكى دىنىي ئىشلىرىمىزدىكى باشقا بولىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە ئۇنى پاسكىنا دەپ ھېسابلىغاندىن كېيىن، ئۇنى پاكىزچۇ يۇيۇشچۇ كېرەك، ئۇنى يۇيۇش كېرەك. ئەمدى ئۈچىنچىسى، بىر نېمەسىنى يۇيۇشنىڭكى بابىكى، يېتىدۇ ئۇ نەرسە ئاياللاردىن، يەنى ئاياللار تەرەپتىن، يەنى ئۇ نەرسىگە يېتىپ قالىدۇ. ئۇ ئاياللار تەرەپتىن يەتكەن نەرسە نېمە ئۇ؟ يەنى ئاياللارنىڭكى، مەسىلەن، يۇقىرىدا ئەمدى ئادەت نېمە چىقتى؟ يەنى ئاياللاردىن يېتىدىغان بىر نەرسە باركەن. مەسىلەن، ئاياللارنىڭكى، ئاشۇ ھېلىقى رەھىم نېمىسىدىن رۇتۇبەت ۋە ئۇنىڭدىن باشقىلار، مۇشۇنداق ئاياللارنىڭكى شۇ يەردىن مەنىدىن باشقا بىر نەرسە مەن كىيىمگە يېتىپ قالىدىكەن. كىيىم يۇقۇپ قالىدۇ دەم نەملىك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىدۇ؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يۇيۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمدى ئاياللارنىڭكى زادى مەنى چىقسا، بۇ دا ھۆكۈم بۇ يەردە تۈگىدى. يا ھۆل بولغان بولسا يۇيىمىز، قۇرۇق بولغان بولسا مانا ئۇۋىلاپلا نېمە قىلىمىز. ئەمما ئادەت مەسىلىسىنىڭ ئۆزىدە قان كەلگەن بولسا، ئۇ چاغدا ئىككى خىل بولغان بولدى. بىرسى ئادىتى، يەنە بىرسى كېسەل. ئۇنى قانداق قىلىدىغان بولدۇق؟ ئەنە، ئاشۇ يۇقىرىقى بابتىكى ھەدىسكە ئاساسەن ئۇنى يۇيىدىغان بولدۇق. ئەمدى ناھايىتى قاتتىق يۇمىساقچۇ بولمايدىغان بولدى. ئەمدى بۇ يەردە ئاياللاردىن تەرەپتىن يېتىدىغان بىر نەرسە بار. نېمە ئۇ؟ ئاياللاردىن تەرەپتىن يېتىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، مىجەزى سوغۇشۇپ كەتتى دەيمىز بىز ئۇيغۇرچىسىدىن. ئاشتاق بولسا نەملىك، ھۆللۈك، مۇشتاق بىر نەرسە كىرىپ، مۇشتاق قىلىپ قالىدىغان بىر ئىش بار. سۇ مۇنداق بىر نەرسە كىرىپ قالغان. بۇ نەرسىنىڭ ئۆزى بەدىنىگە يا كىيىمىگە يۇقۇپ قالسا، بۇنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. يەنى بۇ نېمىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. مۇشۇ مەزمۇننى بىلدۈرىدۇ. كىيىمگە يۇقۇپ كەپتۇ ياكى كىيىمدىن باشقا ئاياللارنىڭكى، ئەر كىشىنىڭكى بەدىنىگە يۇقۇپ كەپتۇ، مەسىلەن. يۇقماي دېگىلى بولمايدۇ. ياكى باشقا يېرىگە، باشقا بىر نەرسىگە يۇقۇپ كەپتۇ، بۇنى دەيدۇ ئەمدى. 229-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدان. دېدى ئابدان، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، يەنى ئابدۇللا مۇبارەك. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئەمر ئىبن مەيمۇن جەزەرى. بۇ ئادەم بولسا سۇلايمان ئىبن ياساردىن، سۇلايمان بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، بېرىتتىم مەن، يۇيۇتتۇم مەن جىنابەتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىيىمىدىنچۇ يۇيۇتتۇم دەيدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى نامازغا. نامازغا نېمە قىلىپ كەتتى؟ چىقىپ كەتتى. ۋە جەزمەن مانا سۇنىڭكى قالدۇقلىرى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىيىمىدىچۇ بارتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بېرىتتىم مەن، يۇيۇتتۇم جانابەتنى دېدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيىمىدە جانابەت، جۇنۇپلۇق بارمۇ؟ ياق. بۇ يەردە ئەمدى ئەرەبلەرنىڭكى نېمىسىدە، ئەنە، مەجاز، ئىستىئارە، كىنايە دەيدىغان، ئاشۇنداق ئىشلىتىدىغان بىر تەلەپپۇز بار. بۇ شۇنىڭ قاتارىدىن. بۇ يەردە جانابەتنى يۇيۇتتۇم دېگەن نېمە دېگەن گەپ؟ مەنىنى يۇيۇتتۇم دېگەن گەپ. مانا مەنىنىڭكى چىقىشى نېمىگە سەۋەب بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ جۇنۇپ بولۇشىغا سەۋەبچى بولىدۇ. جۇنۇپ بولۇشقا سەۋەب بولغاندىكىن، يەنى بىتەرەپ بولۇشقا، يەنى يۇيۇنمىسا بولمايدىغانلىققا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە جانابەت دېگەن گەپنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭكى مۇسەببەبىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى سەۋەبى بولغان، يەنى جۇنۇپلۇقنى كەلتۈرىدىغان ئامىل نېمە؟ مەنى چىقىش ھەر ئىككىلى تەرەپتىن. بۇنىڭ بىلەن جۇنۇپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ھېلىقى مۇسەببەبنى زىكىر قىلىپ، سەۋەبتىن ئىبارەت بولغان، سەۋەب، مۇسەببەبنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرا ئالاقە بار. ئالاقە بولغاندىكىن بۇ يەردە مانا مۇسەببەبنى زىكىر قىلىپ، سەۋەبتىن ئىبارەت بولغان مەنىنى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىرادە قىلدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىيىمىدىن جۇنۇپلۇقنى يۇيۇتتۇم دېگىنى، يەنى ئاشۇ جۇنۇپنى كەلتۈرۈپ چىقىدىغان بىر ئامىل بار. ئۇ قاۋۇ؟ مەنى. مەنىنى نېمە قىلدى؟ يۇيۇتتۇم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇيۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقتى. نامازغا چىقتى ۋە جەزمەن سۇلارنىڭكى قالدۇقلىرى، يەنى ھۆللىرى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىمىدىچۇ بار ئىدى. ئاشۇ كىيىمىدە بار بولسىمۇ، تېخى ھەممىسى چىقىپ بولالمىغان، ھەتتا قۇرۇپ بولالمىغان، قۇرۇمىغان ھالەتنىڭكى ئۆزىدە ئاشتاق نېمە قىلىپ كېتىتتى؟ چىقىپ كېتىتتى، دەپ مانا ئائىشە مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەنىنى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ھۆل بولغان بولسا، بۇنىچۇ يۇيۇشىمىزچۇ كېرەككەن. يۇيۇش بىلەن نېمە بولىدىكەن؟ پاكىزچۇ بولىدىكەن، دەيدۇ. 230-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى ئىمام بۇخارىي بىزگە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد، دېدى يەزىد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر، ئەمر بولسا سۇلايماندىن، دېدى سۇلايمان. ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سۇلايمان ئىبن ياسار دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئانىڭدا دەپتۇ، ئائىشەمدىن، رىۋايەت قىلدى دەپتۇ. مانىڭدا ئەمدى ئائىشەمدىن ئاڭلىدىم دەپتۇ. ئەمدى رىۋايەت قىلدى ھەم ئاڭلىدىم دېگەن ھەر ئىككىلىسى ماھىيەتتە بىر. ماھىيەتتەچۇ بىر. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇ دىنىي ئىلىمنىڭكى مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئەرلەرنىڭكى ئۆزى ئاياللاردىن ئاڭلىسا نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. دۇرۇس ئەمدى. ئاياللارمۇ ئەرلەرگە ئۆزى ئالىم بولۇپ قالغان بولسا، مۇشۇ تەبلىغ ئەھكام، مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئەمدى ئۇرۋەت ئىبنى، بۇ يەردە باشقا ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، ئۇرۋەت ئىبنى زۇبەير دەيلى، مەسىلەن، ھىشام ئىبنى ئۇرۋە، ئۇرۋەت ئىبنى زۇبەير دېگەنلىدەك بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ئەسمانىڭكى بالىلىرى بولغاندىكىن ئائىشەمنىڭكى جىيەنلىرى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نامەھرەم بارمىدۇ دېسەك بولىدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە ئەمدى سۇلايمان ئىبنى ياسارنىڭكى ئۆزى، بۇ بىر يات ئادەم. يات بىر ئادەم. بۇ ھېلىقى تابىئىن تۆۋەندە يەنە باشقا شەكىلدىكى رىۋايەتمۇ كېلىدۇ. يەنە دېمەك، مانا مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە مۇھىم، زۆرۈر مەسىلە بولغان ۋاقىت ئۆزىدە ئاياللاردىن ئاڭلىسا، ئاياللارنىڭكى ئۆزى بۇ مەسىلىلەرنىڭ ئۆزى دەپ بەرسە نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دېگەن گەپ. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. ئەمدى بۇ يەردە ۋە ھەددەسەنا دەپ بەزى نۇسخىلاردا ۋە بار. بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە ھەددەسەنا دەپچۇ بار، ۋە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە ھەددەسەنا بولسا نېمىگە ئەتىپ بولىدۇ؟ ۋە ھەددەسەنا بولسا يۇقىرىقى ھەددەسەناغا ئەتىپ بولىدۇ. يەنى دېمەك، ماۋۇ ئانىڭ ئەتىپ بولغاندىن كېيىن، ماۋۇ تۆۋەنكى ھەدىستىكى مەتننىڭكى ئۆزى ياكى ما يەردە ھە دېدى ئەنە. يەنى دېمەك، ما مەتنىدە بولغان ھەدىسنىڭكى مەتنىنىڭكى ئۆزى ئىككى خىل يول بىلەن راۋىيلار، يەنى بەزىلەر ئوخشىسىمۇ، ئوخشىمىغان يول بىلەن نېمە قىلغان، رىۋايەتچۇ قىلغان دېگەن گەپ. ھە دېگەن، يەنى ما يەردە سەنەد نېمە قىلىدۇ، ما يەردە سەنەد ئىسناد، يەنى بۇ يەردە يۆتكىلىدۇ دېگەن گەپ. ۋەينا ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمر ئىبن مەيمۇن. بۇ كىشى بولسا سۇلايمان ئىبن ياساردىن. دېدى سۇلايمان، سورىدىم مەن ئائىشەدىن، مەنىدىن سورىدىم دەپتۇ. مانا يۇقىرىدا بىرىنچى ھەدىستىكى ئۆزىدە ئائىشەمدىن رىۋايەت قىلدى دېدى. ئىككىنچىدە ئائىشەمدىن ئاڭلىدىم دېدى. ئۈچىنچى رىۋايەتنىڭكى ئۆزىدە مەن ئائىشەمدىن سورىدىم دېدى. ئەمدى بۇ مەنى مەسىلىسىنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە بۇ ئەر-ئايالنىڭكى، يات ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا بۇنداق گەپ بولۇشنىڭكى ئۆزى توغرىچۇ بولمايدۇ. يەنى بۇ مەنى قانداق قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى توغرا ئەمەس. لېكىن زۆرۈر ئىش بولۇپ قالغاندىن كېيىن، دىنىي مەسىلە بولۇپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ، مانا ئۇ مەسىلىنىڭكى ئۆزى ئۇ ئىشنى دۇرۇسلۇققا ئەكېلىدۇ. شۇڭا مانا بۇ يەردە مەن سورىدىم دەپتۇ ئائىشەمدىن. ئائىشەم دېگەن ئەمدى ئۇممۇل مۇئمىنىن بولغان ئۇ ھېلىقى مۇئمىنلارنىڭ ئانىسى بولسىمۇ، ئانىسى بولۇش باشقا تەرەپتىن. ئەمما ئانىسى بولۇش بىلەن بىرلىكتە يەنە قالغان ھەممىسى ئۇ ئائىشەنىڭ بالىلىرى ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە قانداق يۈرسە ئۇنداق دېگەنلىك ئەمەس. ھۆرمەت جەھەتتە مۇئمىنلارنىڭ نېمىسى ئۇ؟ ئانىسى. يەنە باشقا جەھەتتىن ئوخشاش. نامەھرەم بولىدۇ، نېمە بولىدۇ، بۇ ئوخشاش. شۇ بۇ يەردە ئەمدى ئائىشەمدىن سورىدىم مەن دەيدۇ. مەنىدىن سورىدىم. كى يېتىدۇ بۇ مەنى كىمگە يېتىپ قالىدۇ؟ يەنى كىمگە يۇقۇپ قالىدۇ؟ بۇنى قانداق قىلىمىز دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى ئائىشە بۇنىڭ جاۋاب بېرىپ، بېرىتتىم مەن، يۇيتتۇم مەن بۇ مەنىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كىيىمىدىن نېمە قىلدىم؟ يۇيتتۇم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقىپ كەتتى. ۋاھالۇكى، يۇيۇشنىڭكى ئىزى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى دېدى؟ كىيىمى دېدى. يەنى يۇغانلىقتا ئىزى قۇرۇماي تۇرۇپ، شۇ پېتىم شۇ كىيىمنى كىيىپ چىقىپ كەتتى. چۈنكى مانا ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، كىيىم ئۇ چاغنىڭ ئۆزى جىق يوق. ھەتتاكى مانا بۇ بەزى ئادەملەرنىڭكى ئۆزى كىيىمى يوق ھالەتتە، يەنى بىر ئائىلىنىڭ ئۆزىدە بىر ئىككى كىيىم بولۇپ نۆۋەتلىشىپ كىيىدىغان، مۇشۇنداق ھالەتچۇ بولىدىغان گەپ. بۇ تۆۋەندە كېلىدۇ بۇ رىۋايەتكە. يەنى بىزنىڭكى بىرىمىزدە ئۇنداق بىر كىيىم يوق. ماۋۇ بولسا مۇنداق بولۇپ قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا ھەدىس بار. يەنى ئۇ چاغدا ئۆزىدە توقۇمىچىلىق ۋە پاپىر كىيىم تىكىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى تەرەققىي قىلمىغان ناھايىتى نېمە ئۇ؟ يوق بىر ۋاقىت. يەنى 50-60 يىلنىڭكى ئالدىدا بىزنىڭ رايونلىرىمىز شۇنداقتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ يەنى شۇ ئاتا-ئانىلىرىمىز، ئاپىلىرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىگىردى دەپ مۇشۇنداق ھېلىقى چاقتا ئۇ پاختىنى مۇشۇنداق ئېشىپ، ئۇنىڭدىكى چىگىلىك قىلدۇق دەپ، ئۇنىڭدىكى توقۇدۇق دەپ، مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. مانا شاڭ دەيدىغان نەرسە بارتى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىيىم كىيەي دېسەك، بىر كىيىۋالساق، ئانا شۇنداق يىرتىق، ئۇنى ماي، ياڭى، ئۇنى ياماپ ئاشۇنداق كىيەتتۇق. ئەمدى ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى قىلىپ قالغان، يەنە بىرسىنى كىيىپ، مانى بىر قۇرۇتۇپ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەلكىم شۇنداق بولغان بولۇشىچۇ مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كىيىمنىڭكى، ھېلىقى يۇيۇشنىڭكى ئىزىنىڭكى قالغان ھالەتتە نامازغا چىقىشىنىڭ سەۋەبىچۇ شۇ، مانا شۇ. ئەمدى بۇقئۇل مائى دەپتۇ. بۇقئۇل مائى دېگەن ئەسەرۇل غەسلىگە، ئەسەرۇل غەسلى نېمە؟ بەدەن. يەنى يۇيۇشنىڭكى ئىزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كىيىمىدىدۇر دېگىنى، يەنى سۇنىڭكى قالدۇقلىرى دېگەن گەپ. ئەمدى بۇقئۇن دېگەن بۇقئەتۇننىڭكى جەمئىسى بۇقا دەپ كېلىدىكەن. يەنى سۇ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قېلىپ قالغان، ئاشۇ كىيىمدە يا باشقا يەرنىڭ ئۆزىدە بۇنى بۇقا دەپ ئاتايدىكەن. بۇ بۇقئۇن دېگەن ئۇ نېمە؟ جەمئى. يەنى دېمەك، سىزنىڭكى بەدىنىڭىز، بىر يېرىڭىزگە، كىيىم-كېچەككە ئاشۇنداق سىزنىڭ يا باشقىسىنىڭكى كىيىمى مەنىسى يۇقۇپ قالسا يا ئاياللارنىڭكى، ئۇ چاغدا قانداق قىلىسىز؟ ئۇنى ھۆل بولغان بولسا مۇشۇنداقچۇ يۇيىسىز. دەپ ئائىشە نېمە قىلغان؟ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. شۇنىڭ بىلەن سۇلايمان نېمە قىلدى ئەمدى؟ مەن مۇشۇنداق قىلىمەن دېدى ئەمدى. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزى، ئەمدى ئائىشەمدىن رىۋايەت قىلغان باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيىمىدىن مەنىنىڭكى ئۆزىنى مەن ئۇۋۇلايتتىم. شۇنىڭ بىلەن نامازغا چىقىپ كېتەتتى دېگەن رىۋايەتچۇ بار. يەنى دېمەك، ئۇۋۇلايتتىم دېگىنى نېمە؟ قۇرۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇۋۇلايتتى. ھۆل ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ يۇيتتى دېگەن گەپ. ئەمدى بۇ ئېتىبار بىلەن مەنىنىڭكى ئۆزى نېمە بولغان بولدى؟ پاسكىنا بولغان بولدى. پاسكىنا، نىجىس. 65-ھەدىس، باب. بۇ بىر بابتۇر. قاچانكى يۇسا ئۇ ئادەم جانابەتنى يا جانابەتنىڭكى باشقىسىنى يۇسا، پەس كەتمىسە، مانا ئۇ جانابەتنىڭكى ئىزىچۇ، نېمە، شۇ يۇغان يەرنىڭكى ئىزى كەتمىسە قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى قاچانكى يۇسا ئۇ ئادەم جانابەتنى، نېمىنى؟ مەنىنى، يەنى ئاۋۇ دېگىنىمىزدەك، مەنىنى يۇپتۇ، يا كىيىمىدىن، يا بەدىنىدىن، كىيىم-كېچەكتىن، ياكى جانابەتنىڭ غەيرى بولغان نەرسىنى نېمە قىپتۇ؟ مەنىدىن باشقا بولغان قان، پاسكىنا نەرسە دەپ قارالغان بىر نەرسىنىڭ ئۆزىنى كىيىم-كېچەك باشقا يەردىن يۇپتۇ. يۇغان بولسا، يۇغاندىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئىزىچۇ كەتمەيدۇ ئەمدى. ئىز كەتمەي، ئۇ ھېلىقى ھۆل بىر قانچە قېتىم، يەنى ئۈچ قاتار، يەتتە قاتار يۇيۇش كېرەك، شۇنى پاكىز بولدى دەيمىز، ناھايىتى پاكىز ھالەتكە چىقىرىپ، ئۇنىڭكى ئىزى، قالدۇقى ئۇنى قىلمايدۇ، ئۇ كەتمەيدۇ. ئۇ چاغدا بىز بۇنى قانداق قىلىمىز؟ يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىزىنى چىقىرىش كېرەكمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنى ئاشۇ ماددا بولغان بولسا، ئۇ چاغ جىسىم بولغان بولسا، ئۇنى يوقىتىپلا ئىز قېلىپ قالسا بولامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنىڭكى، بۇ بىر قانچە خىل بولىدۇ. بىرسى سۇيۇق نەرسە. مەسىلەن، سۈيدۈك، ھاراق دېگەندەك مۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزى. مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى كىيىم-كېچەك بىر يەرگە يۇقۇپ قالغان بولسا، جەزمەن ئۇ يەرنىڭكى ئۆزىنى سۇنى تۆكۈپ، رەسمىي پاكىزلەپ، سىقىپ مۇنداق يۇمىساقچۇ پاكىز بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى سۈيدۈك ۋە ھاراقتەك مۇشۇنداق پاسكىنا نەرسىنىڭ ئۆزى ئۇ كىيىم-كېچەك ئۇ يەر بۇ يەرگە يەتكەندىن كېيىن، بۇ كىيىم-كېچەك ئۇ نەرسىنىڭكى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئىچىگە سۈمۈرۈپ كېتىدۇ. سۈمۈرۈپ كەتكەندىن كېيىن، ئايەردە ئىچىگە كىرىۋالغان پاسكىنا نەرسىنىڭ ئۆزى سۇنى قۇژۇپ، ئۇنى سىقىپ چىقارمىساق، پاكىزچۇ بولمايدۇ. ئەمدى ئۇ نەرسىنىڭكى ئۆزى سۇيۇق ئەمەس، مەسىلەن، قاتتىق. مەسىلەن، كىيىم، قاتتىقراق نەرسە. قاتتىق، مەسىلەن، ئەينەك ياكى تاش دېگەندەك مۇشۇنداق بىر نەرسىگە يۇقۇپ كەپتۇ. يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئاشۇ نېمىسىنى ئېلىۋاتساقلىچۇ بولىدۇ. ئۇنى ئاپىرىپ سىقىپ يۇيۇپ ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. پەقەت ئاشۇ يەردىكى نېمىنى، شۇ يەرنى ئېلىپلا، يوق يا سۇدا شۇنداق يۇيۇپلا، ئاشۇنداق قىلىۋاتساق ياكى ئۇنى بىر نەرسە ياكى قەغەزدە ياكى بىر نەرسىنى ئېلىپلا ئۇنى يوقىتىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ پاكىزچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە جانابەتنىڭكى ئۆزى دېدى، يەنى كىيىمگە، مەسىلەن، ئىزى كەتمەپتۇ، قانداق بولىدۇ دېدى. يەنى يۇمشاق، يەنى يۇمشاق، يەنى ئۇ نەرسە يەتسە، ئۇنىڭكى ئىچىگە پاسكىنا نەرسىگە ئىزى قېلىپ قالىدۇ. يەنى سۈمۈرۈپ كېتىدۇ. بۇنى قانداق قىلىمىز دېسە، ئۇنى چىقىرىشتىكى ھاجىتى يوق. مەسىلەن، ئىزى قېلىپ قالسا مەيلى، مانا داغ بىر نەرسە كېرەك. ئۇ چاغ ناماز، ئۇ چاغ پاكىز بولۇۋېرىدۇ، چۈنكى ئۇنىڭكى ماددىسى چىقىپ كەتكەندىن كېيىن. يەنى مۇشۇ خەلقنىڭ نەرسىگىچۇ ئىبارەت ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئەمدى بۇ يۇيىدىغان نەرسىنىڭكى ئۆزى، يەنى بۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزى چىقىرىدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ بىرسى سۇ. مانا ئاللا تائالا ياراتقان مۇشۇ سۇدىن ئايرىپ چىقىرىمىز. يەنە بىرسى، ھەر قانداق سۇيۇق نەرسە بولغان بولسا، سۇنىڭكى ئىشىنى قىلىدىغان، بۇ نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق ئۇنى يوق قىلساقمۇچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئەگەر ئۇ نەرسە، ئۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزى ماددا، جىسىم بولغان بولسا، تۇتسا مۇنداق، مەسىلەن، گەندىدەك ئۇنداق بولسا، ئۇنى يوق قىلىۋاتسا، سۇنى ئىشلەتمەي يوق قىلىۋاتسا پاكىز بولىدىكەن. ئۇ چاغدا پاكىزچۇ بولۇۋېرىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. ئەمدى ئۇنى ئۇنداق قىلغىلى بولمايدىكەن. ئۇنداق قىلغىلى بولمىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، مانا، مەسىلەن، زېمىنغا يا مەسچىتنىڭ ئىچى پاسكىنا بولۇپ كەتكەن بولسا، سۇنى تۆپىگە قۇيۇۋاتىمىز. بىر قانچە سۇنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە چېرەك سۇنىڭكى ئۆزىنى، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ يا پاكىزچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل مىنقەرى. دېدى ئۇ مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن مەيمۇن، دېدى ئەمر. ئاڭلىدىم مەن سۇلايمان ئىبن ياساردىن بىر كىيىمنىڭ ھەققىدىكى يېتىدۇ ئۇ كىيىمگە جانابەت، يەنى مەنى يېتىدىغان مۇشۇ مەسىلە ھەققىدە سۇلايماندىن دەيدۇ ئەمر، مەن ئاڭلىدىم. دەيدۇ. ئەمدى دېدى بۇ سۇلايمان، دېدى ئائىشەم، ئەمدى مانا ئائىشەم دەيدۇ يەنە. بېرىتتىم مەن، يۇيۇتتۇم مەن بۇ مەنىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كىيىمىدىن يۇيۇتتۇم. ئاندىن كېيىن چىقىتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقتى. ۋاھالەنكى، يۇيۇشنىڭكى ئىزلىرى شۇ نېمىدە ئىدى؟ شۇ كىيىمدە شۇ ئىدى. يەنى يۇيۇشنىڭكى ئىزى دېگىنى، يۇيۇشنىڭ ئىزى دېگىنى سۇنىڭكى قالدۇقلىرى. يەنى سۇنىڭ قالدۇقلىرى ئاشۇ يەردە بار. تېخى ھەممىسى تېخى قۇرۇپ، ئۇنداق نېمە قىلغان قالدۇق يۆللىرى، ياكى ئېقىپ تۇرغان يۆللىرىنىڭكى ئۆزى ئاشۇ كىيىمدە بارتى. ئانداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلدى. يەنى دېمەك، مانا بىر نەرسىنى ئاشۇنداق يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئاشۇ نەرسىنى يوقىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئىزى، داغ، بىر نەرسە قېلىپ قالسىمۇ، بۇ دىنىي ئىبادەتنى قىلماسلىققا نېمە ئەمەس، سەۋەبچۇ ئەمەس. بۇ يەردە نېمە ئەمەس، مۇشەققەت ئۇنداق ئېغىر بىر ئىشچۇ يوق. ئۇ يەردە ئاشۇ ئۆزىنى يوقاتقاندىن كېيىن ئۇ يەردە داغ قىلىپ قالسىمۇ، ئۇ چاغ ناماز ئوقۇسىڭىز، ئاللا ئۇنى پاكىزلىق بىلەن ناماز ئوقۇدى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قوبۇلچۇ قىلىدۇ، دەيدۇ ئەمدى. 232-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن خالىد، دېدى ئەمر. ھەدىس بايان قىلىپ بىزگە زۇھەير، دېدى زۇھەير. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن مەيمۇن ئىبن مېھراندىن. بۇ كىشى بولسا سۇلايمان ئىبن ياساردىن، بۇ كىشى بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم بىر يۇيتتى مەنىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىيىمىدىنچۇ يۇيتتى، يۇقۇپ قالسا. ئاندىن كېيىن كۆردۈم مەن، ئاندىن كېيىن كۆردۈم دەيدۇ ئائىشە. كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيىمىنى، ئۇ كىيىمىدە باردۇر سۇنىڭكى بىر قالدۇقى بار يا بىر قانچە قالدۇقلىرى بار. يەنى شۇنداق سۇ ساقىپ تۇرغان، ئەمدى يۆل مۇشتاق تۇرغان، مۇشۇنى شۇ نېمە قىلدىم، كۆردۈم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى گەپ قىلماي نامازنى شۇ ئوقۇۋەردى. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇنداق سۈيدۈك ياكى مەنى ياكى گەندىدەك ئاشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزى، مۇشۇنداق كىيىم يا بىر يەرگە يۇقۇپ، ئۇنىڭكى يۇغاندىن كېيىن ئەسىر قىلىپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىزچۇ بولۇۋېرىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە، بۇنى يوقاتسام بولسا ياخشى. ئەڭ بولىدۇ دېگەن ئەڭ تۆۋەن قىسمى بۇ. ئەمما پاكىزلىق، ئەگەر بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە ئۇنى يوقىتىش، ئىزدىن تارتىپ يوقىتىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا يوقىتىدىغان ماددا، نەرسە-كېرەكلەرنى يۇيىدىغان، چىقىرىدىغان بۇيۇملارنى ئېلىش ئارقىلىق ئۇنى يوقاتساق تېخىمۇ نېمە ئەۋزەل بولىدۇ. مانا بۇ يەردە بولىدۇ، دۇرۇس دېگىنى ئەڭ تۆۋەن تەرىپى ئەمدى بۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىمىم بۇ، ۋاي، يەنە مانا يۇقى چىقماپتۇ، مەن ناماز ئوقۇمايمەن، مەن ئۆرەت جاينى يېپىش پەرز دېگەن گەپ سەۋەب بولالمايدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئائىشەمدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ ئائىشەم بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىيىمىدىن مەنىنى يۇيتتى دەپتۇ. سۇممە ئەراھۇ دەپ بار. ئاندىن كېيىن كۆردۈم مەن، ئائىشەمنىڭ گېپى مايىنا. شۇ ھېلىقى كىيىمنىڭكى ئۆزىنى ئۇنىڭدا سۇنىڭكى قالدۇقى كۆردۈم دەپ. بۇ يەردە ئەمدى ئائىشەم يۇيتتى دەپ، ئاۋۇ سۇلايمان ياسار بۇنداق دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئائىشەم قوپۇپ مېنىڭ بۇ مەن كۆردۈم دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىسى ماسلاشمايدۇ. بۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ يەنى بۇ يەردە سۇلايمان ياسار ئائىشەمدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇنداق كىيىمنى يۇغانلىقىنى ھېكايە قىلىپ بەردى. ھېكايە قىلىپ، ئاندىن كېيىن ئائىشەم ئۆزى كىيىپ كەلگەن ۋاقىتتا مەن مۇشۇنداق كۆردۈم دېگەنچۇ بولىدۇ دەيمىز ئەمدى. 66-باب. بابۇ ئەبۋابىل ئىبىلى ۋە داۋابى ۋەل غەنەمى ۋە مەرابىزىھا. مانا بۇ تۆگىلەرنىڭكى سۈيدۈكلىرىنىڭكى بابىدۇر. ۋە ھايۋانلارنىڭكى سۈيدۈكلىرىنىڭ بابىدۇر. ۋە ماللارنىڭكى سۈيدۈكلىرىنىڭ بابىدۇر. ۋە ئۇلارنىڭكى قوتانلىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى بابىدۇر. بۇلارنىڭكى، يەنى ھايۋاناتلارنىڭكى سۈيدۈكلىرىنىڭكى بابىدۇر. يەنى ھايۋاناتلارنىڭكى سۈيدۈكى پاكىزمۇ، پاسكىنىمۇ؟ بۇنى بىر يەرگە يۇغۇپ قالسا قانداق قىلىمىز؟ شۇ ۋاقىتتا شۇنداقلا ئوقۇساق بولامدۇ، نامازى بولمامدۇ؟ دېگەنلىكنىڭ نېمىسىدە ئۈستىدىكى باب. ئەمدى بۇنداق دېيىشتە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، مەن ما گەپنى قويۇپ مۇشتاق، ئېھتىمال، مۇشتاق قويۇشنىڭكى ئۆزىدە مۇجمەل. يەنى دېمەك، مۇشۇ گۆشنى يېيىلىدىغان، مانا ھايۋانلارنىڭكى سۈيدۈكى مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، بولۇپمۇ تۆگىنىڭ سۈتى كەلگەن ۋاقىت، سۈيدۈكى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىختىلاپ بار. ئىختىلاپ بولۇپ، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى تۆگىنىڭكى سۈيى ۋە شۇنىڭدەك گۆشنى يېيىلىدىغان ھايۋانلارنىڭ سۈيى نېمە ئەمەس؟ پاسكىنا ئەمەس. پاسكىنا ئەمەس. يەنى پاسكىنا ئەمەس دېگىنى، يەنى ئۇنداق بىر سۈيدۈك، مەسىلەن، قوينى، كالىنىڭ سۈيدۈك بىر يەرگە چاچراپ نېمە كەلسە ناماز ئوقۇسا بولىدۇ دېگەن گەپ. بۇ دىنىي مەسىلە. ئەمما ئۆرپ-ئادەتتە بىز پاسكىنا دەپ ئوچاقسا تېخىمۇ ياخشى. ياخشى ئەمدى. ئەمدى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە قانداق؟ بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە مەيلى ئۇ ھايۋاننىڭ ئۆزى گۆش يېيىلىدىغان ھايۋان بولسۇن، گۆش يېيىلمەيدىغان ھايۋان بولسۇن، ھارام قىلغان ھايۋان بولسۇن، بۇنىڭكى سۈيدۈكى قەتئىي ھارام. بۇنى يۇمىساق قەتئىيچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام بۇخارىي ۋە ئۇنىڭغا ئوخشىغان مانا ئالىملىرىمىزنىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن بۇ كۆز قارايدۇ، بۇنىڭغا بارىدۇ دېسە، تۆۋەندە رىۋايەت قىلغان ھەدىس بار. مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىنچۇ مۇشۇنداقچۇ قارايدۇ. بىزچۇ، بىز يەنە رىۋايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. شۇ ھەدىسكە ئاساسەن سۈيدۈكنى يۇمىساق بولمايدۇ، ئەنە. يۇقىرىدا دېگەندەك. مانا بۇ سۈيدۈكنى ئام. ئانداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭ سۈيدۈكى ئەمەس ئۇ. سۈيدۈكى نېمە بولسا، مەيلى ھايۋانلارنىڭ ھەممىسى سۈيدۈك بۇنىڭ ئىچىگە كىرىدۇ دەپ بۇنداق چۈشىنىپ، ئىمام بۇخارىيغا كەلگەن بولسا، ئەنە ئايەتتە دېدۇق، پەقەت ئىنسانلارنىڭ سۈيدۈكى قارىتىلغان گەپ بۇ، دېدى ئەمدى ئۆزىنىڭكى ما نېمىسىنى قىلىش ئارقىلىق. مانا ئۇ شۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا كېلىدىغان ھەدىسلەر بار. شۇنىڭكى سەۋەبىدىن بىز ئۇنى نېمە دەيمىز؟ مەيلى گۆش يېيىلىدىغان بولسۇن، يېمىلمەيدىغان بولسۇن، ھەر قانداق ھايۋاننىڭكى سۈيدۈكى پاسكىنا. بۇ كىيىمگە يا بىر يەرگە يۇقۇپ قالسا، ئۇنى پاكىز قىلمىساق، قەتئىي نامازچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەمدى بۇ يەردە ئەبۋابۇل ئىبىلى، تۆگىنىڭكى سۈيدۈكلىرى. تۆگىنىڭ بەۋلۇن دېگەن مۇپرەت، ئۇنىڭكى جەمئىسى ئەبۋال بولىدۇ. ئەمدى داۋاب دېگەن نېمە؟ مانا ئىبىلۇننىڭكى جەمئىسى ئابالۇن كېلىدۇ، يەنى تۆگىلەر دېگەن گەپ. ئەمدى بۇ داۋاب دېگەن نېمە؟ ئەسلى داۋاب دېگەن گەپ داببە يەدۇببۇدىن چىققان، داببە يەدۇببۇ دەببەن پەھۇۋە داببۇن داببەتۇن. يەنى دەببە دېگەن گەپ مۇنداق يەرنىڭ ئۈستىدە مۇنداق نېمە قىلىپ، ئۆمىلەپ مۇنداق ماڭدى دېگەن گەپ، مۇنداق سۈركەپ، دۈمبىسىنى سۈركەپ مۇنداق ماڭدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىدە داببە دەپ كەلگەن ۋاقتىدا بۇ نېمە ئۇ؟ يەنى ئۆزىنىڭكى يەرنىڭكى ئۈستىدە مۇشۇنداق ماڭىدىغان ھايۋانلار دېگەن گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە تۆگىمۇ كىرىدۇ، ھەممە نەرسىچۇ كىرىدۇ. بۇ چاغدا نېمە ئۇ؟ ئام. بۇ لۇغەت مەنىسى شۇ. ئەمدى بۇ يەردە تۆگە ۋە قوينى ئايرىم ئېلىشنىڭكى ئۆزى بۇ يەردىكى ما داببىدىن مۇراد نېمە؟ ئېشەك، قېچى، ئات. بۇ مۇراد ئەمدى. چۈنكى ھەممىنى ئالىدۇ دېسەك، ئۇنىڭدىن كېيىن ئىمام بۇخارىي تۆگىنىڭ گېپىنى قىلىپ، ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن يەنە قوينىڭكى گېپىنى ئايرىم دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭ مۇرادىدا ما داببىدىن مۇراد ھەممىسى ئەمەس، ئەسلى ئۆرپ-ئادەت ھەممىسى ئىشلىتىلىدۇ. ئەمما بۇ يەردە نېمە؟ ئات، قېچى، مۇشۇ كالا دېگەندەك مۇشۇ نەرسىنىڭكى نېمىدۇ؟ ئېشەك، مۇشۇ نەرسىنىڭ سۈيدۈكىنى ئىشلىتىدىغان گەپ. ئەمدى ياكى بولمايدۇ، داببە دېگەن ئام بولغاندىن كېيىن بۇ يەردە خاسنى زىكىر قىلىپ، ئامنى نېمە قىلدى؟ زىكىرچۇ قىلدى دەيمىز. يەنە غەنەم دېيىشنىڭكى ئۆزى يەنە نېمە بۇ؟ يەنە بۇ ھېلىقى ئامنى زىكىر قىلغاندىن كېيىن يەنە خاسنى زىكىر قىلدى ئالاھىدە. چۈنكى قوينىڭكى ئۆزى جىق ئادەم ئارىلىشىپ ئۆتكەندىن كېيىن بۇنىڭغا بەك ئەھمىيەت بېرىش كېرەك دېگەن مەسىلىدە شۇنداق دېدى دەيمىز. ئەمدى مەرابىز دېگەنچۇ؟ مەرابىز دېگەن مىربەز دەيدۇ. مىربەز دېگەن قوي ياتىدىغان يەرنىڭ ئۆزىنى قوتان دەيمىز. بۇنى مىربەز دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى تۆگىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەتەن دەيدۇ، مەتەن دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى دېمەك، تۆگىنىڭكى سۈيدۈكلىرى، شۇنىڭدەك ئېشەك، كالا، قېچى دېگەنىدەك ۋە قوي دېگەنىدەك مۇشۇ نەرسىنىڭكى ۋە ئۆچكىلەرنىڭكى سۈيدۈكى، بۇ پاسكىنىمۇ، پاكىزمۇ؟ بۇنى يۇيۇشنىڭكى ھۆكمى ۋاجىپمۇ، مۇستەھەپمۇ؟ شۇنىڭدەك، مانا قويغا كەلگەن ۋاقىت ئۆزىدە قوينىڭكى قوتانلىرىدا ناماز ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ پاس كېلىمۇ، پاس كېلە ئەمەسمۇ؟ مۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ۋە ناماز ئوقۇدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دارۇل بەرىد دېگەن يەردە نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. يەنى دارۇل بەرىد دېگەن نېمە دېگەن گەپ؟ بەرىد دېگەن پوچتا دېگەن گەپ. پوچتىكەشلەرنىڭكى تۇرىدىغان جايى دېگەن گەپ بولىدۇ. بەرەدە ئەۋەتتى دېگەن گەپ، يەنى رىسالەت ئەۋەتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن پوچتىكەشنىڭكى تۇرىدىغان بىر جايى باركەن. ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ دەۋرىدە ۋە شۇنىڭدەك ئوسمان رەزىياللاھۇ تائالا دەۋرىنىڭ ئۆزىدە كۇفىنىڭكى ۋالىسى بوپتىكەن. كۇفىنىڭكى ۋالىسى بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە كۇفا دېگەن شەھەرنىڭكى سەل سىرتىراق بىر يەرنىڭكى ئۆزىدە دارۇل پەرىد دەپ ئاتىلىدىغان بىر چوڭ بىر ھويلا باركەن. بۇ ھويلىنىڭ ئۆزىدە مۇشۇ خەلىپىدىن كەلگەن ۋە ئەمىر ئۇمارالاردىن كەلگەن، بىر-بىرسى ئالاقىلىشىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا كىشىلەر ئۆزىنى باشقا شەھەردىن يەنە بىر شەھەرگە خەت بىر نەرسە كېرەك ئەۋەتىدىغان، يەنى ئۆزىنى ھەممىنى يىغلاپ ئەكىرىپ، ئاشۇ دارۇل پەرىد دېگەن يەرگە ئەكېلىدىكەن. ئەكەلگەندىن كېيىن ئۇ يەردە يىغىدىكەن. يىغقاندىن كېيىن ئۇ شەھەرگە، بۇ يەرگە ئاپىرىدىغان ئادەمنى ھەممىسى شۇ يەرگە كېلىدىكەن. بۇ يەرگە كەلدى، دېمەك، نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ يەردە تۆگىسى بار، ئېتى بار، ئېشىكى بار، مۇشۇ نەرسىنى مىنىپ بىللە ئاشۇ يەرگە كەلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە شۇ يا قوتاندەك يەر بولىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دارۇل بەرىدتە نېمە قىلغان؟ ناماز ئوقۇغانتى. ناماز ئوقۇغاندىكىن دېمەك ئۇ يەردە تۆگىنىڭ گەندىسى بار، مانا ئاتنىڭكى، ئېشەكنىڭكى، ئۇنىڭدىن باشقا قوينىڭكى ئاشۇ يەردە گەندىسى بولىدۇ. گەندىسى بولغاندىكىن ئاشۇ يەردە نامازچۇ ئوقۇپتىكەن. ئانداق بولغاندىكىن بۇنداق جاينىڭكى ئۆزى نېمە قىلسا بولىدىكەن؟ نامازچۇ ئوقۇسىچۇ بولىدىكەن دېمەكچى ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى شۇ. ئەمما بىز ھەر قانداق بىر ھايۋاننىڭكى ئالدى ئارقىدا چىققان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇ پاسكىنا. بولۇپمۇ ئېغىلدانكى ئۆزىدە دۇرۇس ئەمەس. ئەمدى بۇ يەردە دارۇل بەرىدتە ناماز ئوقۇ دېگەن گەپنى ھەممىسى قوتان ئەمەس. بىز مۇنداق چۈشىنىمىز. دارۇل بەرىدنىڭ ئۆزىدە كالا، تۆگە بىر نەرسىگە ئاياق قىلىپ قويىدىغان، يەنى ما يەردە بىر ئولتۇرىدىغان جايى بار. ئۇنداق بولغاندىكىن ما يەردە پاكىز جاي بىر ئۆي يا بىر يەر بولۇشى مۇمكىن. ئەبۇ مۇسانىڭ ناماز ئوقۇسى مۇشۇ يەردە ئوقۇغان. ئۇ يەردە ئاپىرىپ قوتان بار، ئېغىل بار يەردە ئوقۇمىغان دەيمىز ئەمدى. ئەمدى سەرقىن، بۇ يەردە دەيدۇ، سەرقىن ۋە بەرىيە، يەنى تېزەك، سەرقىن دېگەن، يەنى گەندە، تېزەك بولىدۇ. ۋە قۇرۇقلۇق، مانا دارۇل بەرىدنىڭ بېقىنىدا ئىدى. يەنى تېزەك بىلەن مانا قۇرۇقلۇق، تېزەك دېگەن، يەنى ھايۋاندا نېمە قىلغان نەرسە، قۇرۇقلۇق دېگەن، يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، يەنى نېمە؟ دارۇل بەرىدنىڭكى يېنىدا ئىكەن. يەنى دارۇل بەرىدنىڭ يېنىدا تېزەكلىمۇ باركەن، ئاشۇ بەك پۇراپ تۇرىدۇ، ئاشۇ قىپ تۇرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ مۇسا نامازچۇ ئوقۇغانتى. ئۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن دېگەنتى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھاھۇنا ۋە سەممە ساۋائۇن دېگەن. مانا ئاشە، يەنى بۇ يەردە ئاشە دېگەن نېمە؟ ئاشە دېگىنى، يەنى بۇ قۇرۇقلۇق. يەنى قۇرۇقلۇق، يەنى ئۆزىدە ئوچۇق-ئوچۇق جاي، ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە يوق، پاكىز يەنى. مانا بۇ جاي ۋە سەممە. ۋە مۇشۇ جايكى، يەنى ما تېزەك ۋە جاينىڭ سەرقىن دېدى يا، تېزەك ۋە جاينىڭكى ئۆزى باراۋەردۇر. نېمىلىكتە؟ ناماز ئوقۇشتا. نامازنىڭ دۇرۇس بولۇشتا ھەممىسى ئوخشاش. سىز قۇرۇقلۇقتا ئوقۇمسىز، ما يەردە تېزەك ۋە يەردە ئوقۇمسىز، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، ئۇ يەردە ئوقۇغان بولسىمۇ، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەلكىم جايناماز قويغان بولۇشى مۇمكىن تەختىگە. يەنى ناماز ئوقۇيدىغان مۇنداق بىر ئادەت بولۇشى مۇمكىن دېسە، ياق. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇ گەپنى تەرجىھ قىلغان كىشىلەرنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار تېخى ئۇنداق بىر يەنى ئۇنداق بايلىق، ئۇنداق تۇرمۇشى، ئۇنداق ھالەتكە كەلمىگەن. ئۇلار ناماز ئوقۇسا، ئەنە، نەدىكەن ناماز ئوقۇسا، شۇ يەرگە كىرىپ ئوقۇيتتى. توپىلاڭ بولامدۇ، نېمە بولامدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق پەردىدەك ياكى جاينامازدەك ئۇنداق بىر كىشى، ئۇنداق بىر نەرسە يوقتى. يوق بولغاندىن كېيىن، ئەبۇ مۇسا ئاشۇ يەرگە كېلىپ ئوقۇغانتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇنداق بىر ھايۋاننىڭكى تېزەكلىرىنىڭ ئۆزى پاكىز دېمەكچى ئەمدى. بۇ ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئۆزىنىڭكى كۆز قارىشى. شۇڭا مۇشۇ كۆز قاراشقا ئاساسەن، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە مۇئەللەق بولغان بۇ سۆزىچۇ ئەكېلىدۇ. ئەمما باشقىلارنىڭچۇ؟ باشقىلار ئۇنداق قارىمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن سۇلايمان ئىبن ھەرب، دېدى سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بەرگەن ھەمماد ئىبن زەيد. بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئەبى قىلابىدىن، ئەبى قىلابە بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، كەلدى بىر نەچچە ئادەملەر ئۇكۇل ياكى ئۇراينە قەبىلىسىدىن دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى مۇھىم ھەدىس. مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىگە قارىساق، بەك مۇھىم مەزمۇنى. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ سەھىھ بۇخارىيدا بار بىر ھەدىس. سەھىھ بۇخارىيدا بار دېگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاغزىدىن چىقتى دېگەن نېمە ئۇ؟ 100% دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى سەھىھ دېگەنى شۇ. سەھىھ دېگىنى، يەنى ما گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى ساغلام، ئۇنىڭ شەك يوق دېگەن گەپ. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇكۇل ياكى ئۇراينە قەبىلىسىدىن بىر ئادەملەر كېپتۇ. بۇ ۋەقەنىڭ ئۆزى تارىخى ھىجرىينىڭ 6-7-يىلى بولغان بىر ۋەقەكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە بىر نەچچە ئادەملەر كېلىدۇ زادى. ئۇ چاغدا مۇسۇلمان بولۇپ كېلەمدۇ بىر قانچە ئادەم. بۇ يەردە بىر قانچە ئادەم بولۇپ كەلدى دېگەن باشقا رىۋايەتتە بۇلار سەككىزكەن. سەككىز ئادەملەر دەيدۇ. ئۇراين قەبىلىسىدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇراين قەبىلىسىدىن تۆت، ئۇكلا قەبىلىسىنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئۈچ. ئاندىن يەنە بىر ئادەم بارتى، بۇ سەككىز بولدى، بۇ ئىككىسىدىن ئەمەس، بۇ سەككىز ئادەم دېگەن باشقا رىۋايەت باركەن. باشقا بىر رىۋايەت. ئەمدى بۇنىڭكى كەلگەن ۋاقتى ئۆزىدە باشقا ھېلىقى رىۋايەتكە ئاساسەن، بۇ يەردە ئەمدى مۇجمەل بولغاندىكىن، بۇلار كەلگەن ۋاقتى كېسەل ھالەتتە كېپتىكەن. ھەم كەلگەن ۋاقتى ناھايىتى كېسەل بولۇپ، ناھايىتى ئورۇق، يەي دېسە بىر نەرسە يوق، شۇنداق ئاچ، ئاشتاق كېپتىكەن. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار شۇ مەدىنەگە كەلگەندىن كېيىن بۇلار ئاغرىپ قېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمدى ئاغرىپ كەلگەندىن كېيىن، يا رەسۇلاللا، بىز ئاغرىپ قالدۇق، بىزگە دارى قىلىپ بەرسە، ئانداق قىلىپ بەرسە، ۋە مەدىنەمنىڭكى ما نېمىسى، ھاۋاسى بىزگە ياقمىدى، بىزنى كېسەل قىلىپ قويدى، قورسىقىمىزنى سۈرۈۋەتتى، يەنى جاۋا دەيدۇ ئەمدى، مۇشۇ قورساق سۈرىدىغان، ئىچ ئاغرىيدىغان مۇشۇنداق بىر نېمە بولۇپ كەتتى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ھاماقۇلدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭكى بىر رىۋايەتتە ياكى بولمايدۇ سەدىقىدىن كەلگەن، مۇشۇنداق بىر تۆگىلەر باركەن، بىر قانچە. مانا ئۇنى شۇ يەرنىڭكى، شۇ تۆگىنىگە بېرىپ، ئاشۇ بېرىڭلار، ئاشۇ سۈتىنى، سۈيدۈكىنى ئىچىڭلار دەيدۇ. ماقۇل دەپ ئىچكەندىن كېيىن، شۇڭا بۇ ساقىيىپ قالىدۇ. ساقىيىپ قالغاندىن كېيىن، بۇنىڭكى كۆڭلىگە جىن كىرىپ، شۇنىڭ بىلەن، ھە، بۇ قانداق ئىش بۇ دەپ، شۇڭا ئاپىرىپ بۇ يەردە ئىككى دانە پادىچى باركەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ نېمىسىنى، تۆگىسىگە قارايدىغان، سەدىقىدىن كەلگەن ھەم ئۆزىنىڭكى ئايرىم بىر تۆگىلىرى باركەن. شۇنى بىرلىكتە شۇڭا بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسى دەپ باركەن. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە رابىيغا، يەنى ئاشۇ رائىيغا، يەنى پادىچىغا ئەۋەتتى دېگەن گەپ باركەن. يا سەدىقىدىنكى، مۇشۇ يەنە تۆگىسى قېشىغا بار دېگەن ھەر خىل مەزمۇندا رىۋايەت باركەن. دېمەك، يەنى مۇشۇنداق ھالەتتە ئاشۇ بېرىڭلار، ئاشۇ سۈتىنى سېغىپ بەرسۇن، ھەم سۈيىنى ئىچىڭلار، سۈيدۈكىنى قىساڭلار دېگەندىكىن بۇ قاراپ تۇرسا، بۇ ساقىيىپ قالىدۇ. ساقىيىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ قانداق قىلىدۇ دېسە، بۇنىڭ كۆڭلىگە جىن كىرىپ، بۇ ئاجايىپ نەرسە ئىكەن دەپ ئاپىرىپلا، ئاش بولغاندىن كېيىن شۇنى ئاپىرىپ بۇ، يەنى پادىچىنىڭكى ئۆزىنى بۇنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرۈش جەريانىدا ناھايىتى ئېغىر ئۆلتۈرىدۇ. ھەتتا باش كۆزلىرىگە تارتىپ، ئاشۇ شوخا، تىكەن بىر نەرسە تىقىپ، ئاشۇ كۆزلىرىگە ئاشۇنداق پۇتىنى كېسىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈپ، ئۇ قالغان تۆگىنى ئېلىپ قېچىپ كېتىدۇ. ئېلىپ قېچىپ كېتىپ، يەنە بىر، ئاندىن پادىچى كېلىپ، بۇنى قۇتۇلۇپ قالىدىكەن-دە، قۇتۇلۇپ قالغاندىن كېيىن بۇنى كېلىپ، ئاندىن كېيىن، «يا رەسۇلاللا، بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋاتىدۇ ئادەمنى» دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنىڭكى ئارقىسىدىن 20دەك ئادەمنى ئەۋەتىدۇ. 20دەك ئادەمنى ئەۋەتىپ، ئۇ يەردە كۇربۇبنى نېمە دەپ بىر قوماندان بولىدىكەن ياكى ئۇنىڭ باشقا يەنە بىر نېمە بولىدۇ، 20دەك ئادەمنى ئارقىدىن قوغلاپ ئاپىرىپ، ئۇنى تۇتۇۋالىدۇ. تۇتۇپ ئەكەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاپىرىپ، ئاندىن قىساس يۈزىدىن، بۇنى ئاپىرىپ كۆزىنى ئويۇپ، ئاندىن كېيىن پۇت-قولىنى كېسىپ، ئۇنى ئاپىرىپ مەدىنەمنىڭكى سىرتىدىكى مۇشۇ، ھېلىقى تاش، يەنى قۇملۇق دەيمىز، يەنى ئىسسىق يەر ۋە ھەررە دەيدىغان ئەتراپى تاشلىق، ئىسسىق يەرگە ئاپىرىپ تاشلاپ قويىدۇ. تاشلاپ قويغاندىن كېيىن ئۇلار شۇ جەريانىدا، يەنى يەي دېسە يوق، شۇ قىزىپ كېتىپ، توپا ئاشتاق بىر نەرسە يەپ ئۆلۈپ كېتىدۇ. ھېچقانداق ئادەم بۇنا بىر نەرسە بەرمەيدۇ ئەمدى. يەنى بۇ ۋەقەنىڭ ئۆزى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىشقا بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى تۆگىنىڭكى سۈيدۈكىنى ئىچىشكە بۇيرۇيدۇ؟ نېمە ئۈچۈن بۇ ئىچىدۇ؟ ئانداق بولغاندىكىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قىلغان ئىشقا ئاساسەن، تۆگىنىڭكى سۈيدۈكى پاكىزكەن دەپچۇ قارايدۇ. شۇڭا بەزى ئەرەبلەرنىڭكى رايونلىرىنىڭ ئۆزىدە، خەلىج دۆلەتلىرىنىڭ ئۆزىدە، مانا ئۇ يەر بۇ يەرنى بولسا سۈيدۈكنى ئىچىدىغان ئىش بار. يەنى باشقا يەرلەرنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، ھىندىستان باشقا يەرنىڭ ئۆزىدە، چۈنكى مۇشتاق قىلغان، دەپ بەزى كېسەللەرگە ھەم مۇشۇ تۆگىنىڭكى سۈيدۈكى پايدا قىلىدۇ دەپ بۇنى تەشۋىق قىلىپ، ھە، قىلىۋاتقان ئادەملەرچۇ، بار. يەنى بۇ ناھايىتى مۇھىم بولغان بىر ھەدىس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە ئىش قىلدى؟ بىز بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىمىز؟ بۇنىڭ ئۈستىدە ئەمدى نېمە قىلىمىز؟ شۇنىڭ بىلەن ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇكۇل ئەۋ ئۇرەينە دېگەن رىۋايەت باركەن. بۇ يەردە ئەمدى باشقا رىۋايەتتە ئۇكۇل ۋە ئۇرەينە. ئۇكۇل بىلەن ئۇرەينە ئىككىسى ئايرىم-ئايرىم بىر قەبىلە. يا ئۇكۇل يا ئۇرەينە ئەمەس. ما رىۋايەتتە مۇشتاقكەن، ئەمما باشقا رىۋايەت، باشقا يەرگە بىر قانچە رىۋايەتلەر كېلىدۇ، سەھىھ بۇخارىيدا ۋە دەپ باركەن. يەنى ئۇكۇل ۋە ئۇرەينە قەبىلىسىدىن كەلگەن ئىنسانلار ئىكەن بۇلار. شۇ ئۇلار كەلدى، كەلگەندىن كېيىن ئاغرىق كەلدى، يەنە ھازىر دېگىنىمىزدەك، ئانداق بولدى، مانداق بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ، ۋاي، بىز مۇشتاق قىلىپ قالدۇق، ناھايىتى ئورۇق بۇلار ئادەملەر. شۇنداق بەك بىچارە كېلىدىكەن-دە. كەلگەندىن كېيىن بۇلار، يا رەسۇلاللا، بىز ئاغرىپ قالدۇق، ۋاي، نېمە قىلدۇق، مەدىنەگە كىرىپ، ھازىر بىزگە ياراشمىدى، ۋاي، ئانداق بولدى، ھازىر ئىچىمىز سۈرۈپ كەتتى، بۇ يەردە ئاۋاز بىزگە سىڭمىدى دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ گەپنى دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن قانداق بولدى ما رىۋايەتتە؟ مانا جەۋ بولدى ئۇلار مەدىنەمگە. يەنى جاۋا دېگەن كېسەلنىڭكى ئۆزى بولۇپ قالدىلار ئۇلار مەدىنەمدە. مەدىنەمنىڭ ئۆزىدە جاۋا دەيدىغان ئاشۇ ھېلىقى ھاۋاسى ئۇ يەرگە يەكلەپ ياقمىغان بولسا، ئۇ كېسەلنىڭ ئۆزى جاۋان دەيدىكەن ئەرەبچىدە، يەنى سۈرگەن. يەنى يا قاملاشمىغان كېسەلنىڭ ئۆزى يا قاملاشماي ئاغرىپ قالىدۇ بۇ كېسەلنىڭكى ئىسمى. بۇنى جاۋان دەيدىكەن. مۇشۇنداك كېسەلچۇ بولۇپ قالدى بۇلار. يەنى بولۇپ قالدى دەپتۇ مانىڭدا. يەنى ئەمدى بۇرۇن ئاشۇنداق بىر كېسەل كېپتىكەن، ئورۇق مۇشتاق. ئەنە ئۇ يەرگە كېلىپ تېخىمۇ ھاۋا قاملاشمىغاندا، ئاجىز بولغاندىكىن بۇ يەرگە كەلمىدى. شۇڭا بۇيرۇدى بۇلارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لىقاھقا بۇيرۇدى. لىقاھ، يەنى تۆگىنىڭكى قېشىغا بېرىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئەمدى لىقاھ دېگەن نېمە ئۇ؟ لەۋقۇننىڭكى، بۇ لىقاھۇن دېگەننىڭكى ئۆزى لەقۇھۇننىڭكى جەمئىسى لىقاھ كېلىدىكەن، يەنى تۆگىلەر دېگەن گەپ. يەنى سۈيىنى، مۇنداق سۈتىنى سېغىپ ئىچىدىغان مۇشۇنداق تۆگىنىڭكى ئۆزىنى لەقۇھۇن دەيدىكەن. يەنى ئۇلارنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھېلىقى تۆگىلەرنىڭكى قېشىغا بېرىشقا بۇيرۇدى. مانا، ما مۇشۇنداق رىۋايەت بار. مۇشۇنداق بۇيرۇدى، سىلەر ئاشۇ بېرىڭلار. يا يەنە بىر رىۋايەتتە، ئا يەردە تۆگە بار، مەدىنەنىڭ سىرتىراق بىر 5-6 كىلومېتىر ئەتراپىدا شۇ يەردە باقىدىكەن. شۇ يەرگە بېرىڭلار دەيدۇ. يا مېنىڭ تۆگەم بار دەيدۇ. ئا يەرگە بېرىڭلار، يەنى رىۋايەت ھەر خىل. شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ دېسە، ۋىنا بۇيرۇدى. ۋە يەشرەبۇ دېگەن لىقاھقا ئەتىپى. ۋە بۇيرۇدى ئۇلارنى شۇكى ئىچكەيلەر ئۇلار شۇ تۆگىنىڭكى سۈيدۈكلىرى ۋە سۈتلىرىدىن. ئەبۋال دېگەن مۇقەددەم، ئەلبان دېگەن تەخىر. يەنى سۈيدۈك بىلەن سۈتىنى ئىچىشكە شۇ بۇيرۇدى. شۇنى ئىچىڭلار دېدى. دېگەندىن كېيىن شۇڭلار ماقۇل دەپ نېمە قىلدى؟ ئۇلار ماڭدى. مېڭىپ ئۇ يەرگە باردى. ئۇنى ئىچتى بىر مەزگىل. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى؟ ئاندىن كېيىن ساقىيىپ قالدى. ساقايدى، يەنى ساقايدى. ئۇ ۋاقىتتاكى ساقىيىۋىدى ئۇلار، ئۆلتۈردىلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رائىسىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ بەك قىلىپ قويغان پاتىسىنى ئۆزى ئۆلتۈرۈۋەتتى. مانا ھازىر بىز دېگەندەك ئىككىگە بىرسىنى ئۆلتۈرۈۋەتتى ئەمدى. ئەمدى بۇ پاتىچىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەسىرگە ئالغان، ئەسىرگە چۈشۈپ قالغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىم بولغان ئىكەن. تەقسىم بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاتىچىنىڭكى ئىسمى نېمە بىلمەي. بۇ ناھايىتى ناماز ئوقۇپ، ئاشۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئازاد قىلىۋالىدىكەن. مۇشۇنداق بىر قۇلكەن-دە ئەمدى بۇ ئادەمكەن. شۇنىڭ بىلەن پاتىسىنىڭكى ئۆزىنى مانا ئۆلتۈرۈپ، مانا ھايداپ ئېلىپ كەتتى ئۇلار مالنى. نەئەم. ئەمدى ئەرەبتە مۇشۇ تۆگىنىڭ ئۆزى نەئەم دەيدۇ. شۇنىڭ بىلەن ھايداپ ئېلىپ كەتتى بۇ ئۇلار، ھېلىقى تۆگىلەرنىچۇ نېمە قىلىپ كەتتى؟ ھايداپ ئېلىپ كەتتى قالغاننى. شۇ 10 نەچچىدەك تۆگە ئىكەن. شۇنىڭ بىلەن كەلدى خەۋەر كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە. يەنى ئاش پاتىچىنى ئۆلتۈرۈۋاتقانلىق، مالنى ئېلىپ كەتكەنلىك دېگەن خەۋەرنىڭ ئۆزى مانا كۈندۈزنىڭ باش تەرىپىگە ئەتىگەن تەرەپتە كېپتۇ. ھېلىقى قېلىپ قالغان يەنە بىر پاتىچى ئىككى ئىكەن ئەسلى. بۇنى ئېلىپ دەيدىكەن، ۋوي، مۇشتاق كەلدى، ئۆلتۈرۈۋاتىدۇ، ئېلىپ كەتتى دەپ. شۇ بىلەن كەلگەندىن كېيىن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئىزلىرىدا. بىر قوشۇن ئەۋەتتى، 20 كىشىلىك ئەتراپىدا. مۇشۇنداق بىر قوشۇننى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇ يەردە ئەۋەتتى دەيدۇ ئەمدى. ئەمدى 20 كىشىلىك بىر قوشۇننىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئەۋەتتى. 20 كىشىلىكتەك ئادەمنىڭكى ئۆزىنى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بىر ئات قوشۇننى، 20دەك ئات قوشۇننى ئەۋەتتى دېگەن بۇ رىۋايەت بار. ئەمدى بۇنىڭكى ئەمىرى، يەنە ئاۋايەتتە دېگىنىمىزدەك، كۇرزۇبنى جابىر پېھرى دېگەن ئادەمنى قوماندان قىپتىكەن. قوماندان قىلىپ مۇشۇنى ئەۋەتىپتىكەن. ئۇنىڭ ئىزىدىن. ئۇ ۋاقىتتاكى كۆتۈرۈلۈۋىدى كۈندۈز. يەنى كۈندۈز كۆتۈرۈلۈۋىدى، يەنى كۈن كۆتۈرۈلۈۋىدى، يەنى ئۇلغاش ۋاقتى بولۇۋىدى. مانا كەلتۈرۈلدى ئۇلارنى. يەنى 20دەك ئاشۇ كۇرز ئىبنى مەھدى دېگەن ئادەمنىڭ ئۆزى، قوماندانلىق قىلغان ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئۇلارنى ئېلىپ كېپتۇ. ئېلىپ كەلگەن ۋاقتىدا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە قىلدى؟ مانا بۇنى ئانى قىلىڭ، مانى قىلىڭ دەپ بۇيرۇدى. بۇيرۇپ قانداق قىلدى؟ شۇنىڭ بىلەن كېسىلدى ئۇلارنىڭ قوللىرىنى ۋە پۇتلىرىنى. ئەمدى بەزى رىۋايەتتە ئۇلارنىڭ پۇتلىرى ۋە قوللىرى خىلاپ. يەنى بىرسىنىڭكى سول پۇتىنى كەسكەن بولسا ئوڭ پۇتىنى. يەنە بىرسىنىڭكى ئوڭ پۇتىنى كەسكەن بولسا سول قولىنى. مۇشۇنداق تەتۈرىسىگە مۇشۇنداق كېسىپچۇ قىلىشقا بۇيرۇدى. ۋە ئويۇلدى، ئۇلارنىڭكى كۆزىگىچۇ مىخ قېقىلدى. سەممەرە يۇسەممىرۇ مىسمار دەيدۇ، سەممەرە يۇسەممەر تەسمىر دېگەن گەپ، يەنى مىسمار دېگەن مىخ دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭ كۆزىگە مىخ قېقىلدى. بۇنىڭغىچۇ نېمە قىلدى؟ قىلىندى. ۋە تاشلىۋېتىلدى بۇلارنى ھەررىگە. ھەررە دېگەن قىزىق جاي دېگەن گەپ، مەدىنەمنىڭكى شەھەر ئەتراپىدىكى تاشلىق قىزىق جاي باركەن، شۇ يەرگە تاشلاپ قويۇلدى. شۇنىڭ بىلەن بۇلار سۇ بېرىشنى تەلەپ قىلدىلار ئۇلار، ئۇلارغىچۇ سۇ بېرىلمىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن سۇ بېرىلمەي، ئاندىن كېيىن ئاشۇ ھالەتتە نېمە قىلىپ كەتتى بۇلار؟ ئۆلۈپ كەتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ما يەردىكى بابقا بولغان مۇناسىپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاش كىشىلەرنىڭكى ئۆزىگە تۆگىنىڭكى سۈيدۈكىنى ئىچىشكە بۇيرۇدى. سۈتكە زادى پاكىز. ئەمدى بۇنداق بۇيرۇغاندىكى بۇ دېمەك ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە تۆگىنىڭكى سۈتى، نېمە، سۈيدۈكى ۋە شۇنىڭدەك گۆش يېيىلغان ھايۋانلارنىڭكى سۈيدۈكى نېمە پاكىز. يەنى كىيىم-كېچەك ئۇ يەر بۇ يەرگە يۇقۇپ قالسا نامازچۇ بولۇۋېرىدۇ. دەيدۇ. ئەمدى بىز نېمە دەيمىز؟ ياق، پاسكىنا. بۇ نېمىشقا بولغان؟ بۇ نېمىشقا بولدى؟ نېمىشقا ئۈچۈن قىلدى دېسە، بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى بېرىدىغان جاۋابىمىز ھەر خىل. شۇنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئىشنى قىلىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى خاس. خۇسۇسىي بىر ئىش. خۇسۇسىي بىر ئىش بولغاندىكىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى خۇسۇسىي ئىش بولغاندىكىن، بۇ ئىشنىڭكى ئۆزى، ئۆزى قىلمايدۇ، ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن بىر ۋەھىي ئارقىلىقچۇ بۇنىچۇ قىلغان. ھەم ۋەھىي ئارقىلىق بۇنى ئۇقتۇرغان. ئۇقتۇرغاندىكىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس بولغاندىكىن، بۇنى ئاندىن كېيىن ئىككىنچى بىر ئۈممەتنىڭ ئۆزى قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى، ھېلىقى توققۇز ئايال ئالسا، 11 ئايال ئالسا، بىر قانچە، يەنى ئايرىم، ئالاھىدە ئىشلار بارتى. قالغان ئۈممەتكە بولمايدىغان، مانا شۇ ئىشتىكى نېمىسى قاتارىدىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئارقىلىق ئوقۇپ، ئاشۇنداق بىر، يەنى ئانىڭكى كېسەلنىڭ ئەھۋالىنى ھەم بىلگەندىكىن، بەلكىم ئۇ يەرنىڭكى ھاۋاسى ماس كەلمىگەن بولسا، بەلكىم ئايال تۆگىنىڭ سۈيدۈكى ئايال چوڭ بولغاندىكىن، شۇ ئارقىلىق مانا ئاشۇنداق پايدا قىلغان بولۇشى مۇمكىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەھىي ئارقىلىق مۇشۇنى بۇيرۇغان دەيمىز. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ سۈيدۈكنىڭ ئۆزى بۇ ئىپتىدائىي ئىسلامدا بولدى دېسەكمۇ، لېكىن تارىخىي ھىجرىي 7-يىلى، 6-7-يىلى بولدى دەيدۇ، يەنى ئىپتىدائىي ئەمەس. يەنى بۇرۇننىڭكى ئۆزىدە، يەنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇ تۆگىنىڭكى سۈيدۈكلىرى، گۆش يېگەن ھايۋان سۈيدۈكى ھارام دېگەن پاسكىنا دەرىجىگە كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن كېيىن ئاندىكى باشقا ھەدىسكە ئاساسەن بۇ پاسكىنا دېگەن بۇيرۇقچۇ كەلگەن. ئۇ دەۋاردىكى بۇ نېمە ئۇ قەدىمىي، بۇ نېمە مەنسۇخ دېگەن نېمە بولىدۇ؟ ھۆكۈمچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ مۇشۇنداقچۇ قىلدى دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا چۈشىنىمىز. ئۇنداق بولغاندىكىن بىز نېمە دەيمىز ئۇنى؟ يەنى ئۇنى، پاسكىنا دەپچۇ قارايمىز. شۇڭا بەزى قەلبى كېسەل ئادەملەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىسنى تۇتۇۋېلىپ، كۆردۈڭلىمۇ، ما سۈيدۈكنى پاسكىنا دەپ ئىش دەپ بۇيرۇپتىكەن دەپ، مانا مۇشۇنداق پىتنە ئىغۋانى تارقىتىۋاتقان ئادەملەرمۇچۇ ئاز ئەمەس. بار ئەمدى. بىر يوچۇق تېپىپ ئالدۇق دەپ، ئۇلار خوشۇپ كېتىپ، ھازىر شۇ گەپنى ئاڭلاپ قالسا، نېمە دەيدۇ قېنى؟ دېدى ئەبۇ قالابە، نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارنىڭ پۇت-قولىنى كېسىپ، كۆزىنى ئويۇپ مۇنداق قىلىدۇ دېسە، بۇ گەپنى دەۋاتىدۇ. مانا بۇلار ئوغرىلىق قىلغان ئىدى. يەنى ئاشۇ ئوغرىلاپ ئېلىپ كەتتى تۆگىنى ۋە ئۆلتۈرگەن ئىدى بۇلار. ۋە كاپىر بولغان ئىدى ئۇلار، ئۇلار ئىمان ئېيتقاندىكىن. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا نېمە كەلدى ئۇلار؟ ئەقىل ئۇراينى قايمىسى، ۋوي، بىز مۇسۇلمان يا رەسۇلاللا، مۇشۇنداق قىلىپ قالدۇق، ۋاي، كەلمىدى بىزگە مۇشۇنداق بىر بولالمىدۇق دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ ئىشنى قىلىڭلار دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە، سەدىقىدىن كەلگەن تۆگىنىڭ ئۆزىنى سۈيىنى ئىچىڭلار دېدى. چۈنكى سەدىقە بۇ نېمە ئۇ ئەسلى بۇرمايدۇ، باشقا ئادەمنى ئىشلىتىشكە دۇرۇس ئەمەس. ئەمما ئۇلار مۇساپىر بولۇپ، بەك غېرىب، مىسكىن بولغاندىكىن ئۇنىڭكى، ئاشۇ سەدىقىنىڭكى تۆگىنى ئىشلەتسە بولدى. سۈيىنى، نېمە، سۈتىنى ئىچىپ، ئۇ قىلسا بولدى. شۇڭا ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى بۇيرۇغان. يەنى، ۋە يەنە ئۇرۇش قىلدى. بۇلار ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى نېمە قىلدى؟ ئۇرۇش قىلدى. مانا مۇشۇ يەردە، مانا ئۇلار پۈتكۈل ۋۇجۇدى ئاشۇنداق كېسەل بولۇپ، ئاشۇنداق ئاغرىق بولۇپ، ئورۇق ئاشۇنداق بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالانىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ رەھمىتى بىلەن قانداق بولدى؟ ئانا بۇيرۇق قىلىپ، ئۇنى سۈتىنى ئىچىڭلار دەپ ئاشۇنداق ساغلام بولغاندىن كېيىن، بۇنىڭ قارىتا، ئاللا ھەممە نەرسە مۇئمىن بولۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ قارىتا تۇزكورلۇق قىلىپ، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ھېلىقى پادىچىنىڭ ئۆزىنى ئاپىرىپ، ئاشۇ تىكەندە ئاشۇنداق ئۆلتۈرۈپ، ئۇنى ئاشۇ ناھايىتى قىيناپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپتىكەن، پۇت-قولىنى كېسىۋېتىپ. ئەمدى دېمەك، مانا مۇشۇنىڭغا قارىتا ئىنتىقام يۈزىسىدىنچۇ مۇشتاقچۇ قىلغان. يەنى قىساس يۈزىسىدىن. ئىنتىقام ئەمەس، قىساس. يەنى سەن ئانى ئۆلتۈرسەڭ، بىز مۇشتاق قىلىمىز، قىساس بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشتىن كېيىن بۇنداق ئىشنى قىلىشقىچۇ توسقان. بۇنداق بىر ئۆلتۈرۈپ، مەسىلەن، ئەسىرگە چۈشۈپ قالغان ئادەمنى ھەر قانداق ۋاقىتتا ئۇسساپ كەتتىم، قورسىقىم ئاچ قالدى دېسە، ئۇنى ئاچ قويۇشقا بولمايدۇ. ھەم شۇنىڭدەك ئۇنى ھېلىقى قىيناپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ زادى. مۇسلەت دەيدۇ، ھەم مۇسلەتنىڭ ئۆزى پۇت-قولىنى كېسىشكە ھەقىقەتتە بولماس، بۇ ھارام. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلغان؟ توسقان. بۇ نېمە؟ ئۇ مەنسۇخ. يەنى بۇ گەپنىڭ ئۆزى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئەھۋاللارنىڭ ئۆزى بىز شۇ ئۆينىڭكى ئىچىدە بولغان بولساق، ئاندىن كېيىن بىلىمىز. بىزگە يېتىپ كەلگەن خەۋەر مۇشۇ. ئەمما بۇنىڭ ھەر خىل رىۋايەتلەر بار، ھەم ۋەقە شۇنداق بولۇش، ئېغىر ھالەت ئاشتاق بولۇش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن كائىناتقا رەھمەت قىلىپ ئەۋەتكەن بىر پەيغەمبەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار ئەسلى بۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ھەددىدىن ناھايىتى تاشقىرى بولغان، بىز تەسەۋۋۇر قىلغۇسىز مۇشۇنداق بىر ھالەتتە بۇ ئىشلارنى بۇلار قىلغان بولۇشى مۇمكىن. شۇ مانا ئەنە پادىچىنىڭ ئۆزىنى ئاپىرىپ، ياخشىلىق قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ۋاي، ئاشۇنداق قىل دېسە، ئاپىرىپ، ئانى گۆللەپ ئاپىرىپ، يەنە ھەر خىل گۆللەيدىكەن-دە، ناھايىتى ساپ بالا ئىكەن. شۇنى ئاپىرىپ، ئۇنى ئاپىرىپ، ئاشۇ نېمىدە، تىكەندە، دەرەخنىڭ قوزاقلىرى ئاپىرىپ، كېسىپ، پالتىدا كېسىپ، پۇتلىرىنى چېكىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتىدىكەن. بۇنى قارىتا، ئاندىن كېيىن بۇ قىساس يۈزىسىدىن بۇ مۇشتاق نېمە قىلغان بولغان دەپ نېمە قىلىمىز، بۇنىڭغا قارايمىز. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك، ئايەتتە دېگىنىمىزدەك، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بولۇپمۇ ھەدىسلارنىڭكى ئۆزىدىن، مانا مۇشۇنداق گەپنى تاپاي دېگەن قەلبى كېسەل ئادەمنىڭ بۇنىڭغا بىر پۇرسەت بولۇپ بېرىدۇ ئەمدى. ۋاي، مۇشتاق قىپتىكەن، بۇ قانداق گەپ، مۇشتاق بولامدۇ دەپ. ۋە قارشىدىكى ئادەم ئاشتاق قىلغان، قىلغاندىن كېيىن جازاغا ئاساسەن نېمە قىلىمىز؟ ئۇ قانداق ئۇ قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا قىساس يۈزىسىدىن ئاشتاقچۇ قىلىدىغان گەپ ئەمدى. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئادەمگە ئۇنداق پۇت-قولىنى كېسىپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. شۇ ئىسلام دىنىمىزدا نېمە بۇ؟ ھارام. مانا ئۇلارنىڭكى سۇنى تەلەپ قىلدى، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمىدى؟ ئۇلار سۇ بېرىلمىدى، ھەتتا ئۆلۈپ كەتتى، ئۇلار ئاشتاق ئۆلۈپ كەتكەنتى دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا دەيمىز. ھەتتا ئاشۇ توپا يەپ ئاشۇنداق ئىسسىپ كېتىپ ئاشتاق شۇ كۆرگەن، مۇشۇنداق كۆردۈم دېگەن رىۋايەت باركەن، ئۇلارنىڭكى ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. 234-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ شۇبە، دېدى شۇبە. خەۋەر بەردى بىزگە ئەبۇ تەيياھ، يەزىد ئىبن ھۇمەيد، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇيتتى، شۇنىڭكى ئالدىدىكى ياسالغان مەسچىت، يەنى مەسچىدى نەبەۋى ياسىلىشنىڭكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇيتتى. نەدە؟ مانا قويلارنىڭكى قوتانلىرىدا دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا قوينىڭكى قوتىنىدا ناماز ئوقۇش نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ. بۇ يەردە ئېنىق تۇردىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىدى نەبەۋىنى ياساشتىن بۇرۇن، بۇرۇن مانا كېپلا مەدىنەمگە، مانا ناماز ئوقۇيدىغان يەر بولمىغاندىكىن، ئەگەر ناماز ۋاقتى زۆرۈر كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاقچە ئوقۇغان. ئەمدى قوينىڭكى قوتىنىدا ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن تېكى بىنە سالدىمۇ، سالمىدىمۇ، ئۇ رىۋايەتچۇ يوق. ئەمدى قوتاننىڭ ئىچىدە ئوقۇساقمۇ، تېگى پاكىز بولسا، ئۇ چاغنىڭ تېگىنى پاكىز، مەسىلەن، گەندە بىر نەرسە بولمىغان بولسا، ياكى جايناماز سېلىپ، ياكى رەختتىن بىر نەرسە سېلىپ، يا بىر نەرسە سېلىپ، ئاشۇنداق پاكىز نەرسە ئوقۇساقچۇ بولىدۇ. ئۇ چاغدا بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوقۇدى دېسەكمۇچۇ بولىدىغان گەپ. ئەمدى بىز شۇڭا بۇنداق، يەنى ئۆزىدە قىغنىڭكى، يوق، گەندىنىڭ ئۈستىدە بۇنداق ناماز ئوقۇسىچۇ بولىدۇ دېمەيمىز. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. ئەمما ئىمام بۇخارىي ۋە قاتارلىق باشقا ئالىملارنىڭ ئۆزى، ھە، بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن. شۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.